ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይኹን። ስለ ኣምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ፍግም ኢልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻ ካብ መውሳዕ ዛ ምሸት እዚኣ ድማ ባርኸልና መንፈስካ ምርሐና ብሓይልኻ ደግፈና ክብርን ሓዲካ ተዓርቀና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ወዲ ሰብ መወዳእቱ እንተፀበቀ እዩ መወዳእታ ኩልና ድማ ፀበቀልና ንዓለም ሰላም ነዛ ዘለናየ ሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበና ካብዚ ኩሉ ንሪኦ ንሰምዖ ሕማቅ ነገር ሓውልወና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ኣብ ሕማም ዘለው ብፀሎት ዘኩርና ዝበሉና ስማቶም ንፈልጦም ዘይንፈልጦም ንስኻ ትፈልጦም ኢኻ ንኩሎም እሞ ናብዘ ዘለው ብፅሓዮም ስቃዮም ኣቅልል ሕማሞም ፈውስ ስባረም ፀግን እዞናና ፀናና ጥሙያት ንሳእ ፅሙዓት ኣርዊ ዕሩቃት ክደን እስራት ፍታሕ ኣብ ፀባን ዘሎ መስተሮ ፍጠረሎም ዝወለድናዮም ኩሎም ኣወዳቶም ኣወልዶም ዓበይቶም ንኣሽቶም ባረኸልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ኣብ ወፍሪ ዘለው ድሓን የእትወልና ኣብ መገሻ ዘለው ድማ ድሓን መለሰልና ብናይ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ፃድቃንን ሰማዕታትን ፀሎታ ይትፈለየና ነብሲ ኩሎም ዝዓረፉ ናትናኤል ገነት ወለተ ሚካኤል ነብሶም ገነት መንግስተ ሰማይ ዓርፈልና ብሓዘን ዘለው ኩሎም ቤተሰብ ድማ ምፅንናዕ ኸባኻ ኢስኻ ፃናንዓልና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዓሳና እንደገልና ካብ ክፉእ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ወእግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦ ምልዕተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኸ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ይፍታሕ ወይ ስረ እግዚእና አምላክና መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካኒቀ ቀና ሰሪያ ኃጢአት ደምሳሲ ያበሳ ወልዱ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱማ አቡየ ቀናት ወይ ዲያቆናት ሮን ሳድጎ ህፃናት በበስምክሙ ኩንፍታነውን ፃሃን ረሰንስ ክልዋን ሰማያት እዚዮ መሃረነ ክርስቶስ ንመልዓ 12 እዚዮ መሃረነ ክርስቶስ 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 ከምኡውን በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ ንመልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ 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 ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ብዘት ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ። ናይ ድቃስ ጸሎት እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መቐበርን መፈፀምታ ሰዓት መዓልትን እያ። ከምኡውን ድቃስ ኣምሳል ሞት ስለ ዝኾነ ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር። ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ ባህል እግዚአብሔር አቦን ጎይትና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖ ኣለና። ሰዊርናን ረዲእናን እዩ ሓሊውናን ኣቅሪብናን ተቐቢልናን ተማዕቅብናን ኣፅኒዕናን ክሳብ እዛ ሰዓት እዚኣ እውን ኣብፅሒና እዩ ሕጂውን በዛ ቅዱስ ስዕለት እዚኣን ብኩሉ ዘመን ሂወትናን ብፍፁም ሰላም ክሕልወና ኩሉን ዚ እግዚአብሔር ኣምላኽናን ልመኖ ኣለና። ወጎይታና እግዚአብሔር ኩሉ እትሕዝ ኣቦን ጎይትና ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና። ስለ ዝሰወርካናን ዝረዳእካናን ዝሓለኻናን ነባኻውን ስለ ዘቕረብካናን ተቐበልካናን ስለ ዘቆብካናን ዘፅናዕካናን ክሳብ እዛ ሰዓት እዚኣ እውን ስለ ዘብፃሕካናን ነመስግነካ ኣለና። ወጎይታ ይቅረ በለልና ኣብ መፍቀር ሰብ ስለ ዝልምነካ ኣለና። ካብ ምሕረትካ እውን ደልለና ነዛ ቅዱስ ስዕለት እዚኣን ኩሉ ዘመን ሂወትናን ንዓኻ ብምፍራህ ብፍፁም ሰላም ክንፍፅም ሃበና። ኩሉ ቅናትን ኩሉ መከራን ሕቡእን ጎድን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ምክሪ ክፉኣት ሰባትን ምልዓል ፀላን ኦጎይታ ካባይ ኣርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብ ዙርያ ብዘት ዘለናዮ ቦታ እውን ኣርሕቕ ዝጥዕምን ዝሓይሽን ኣዘልና ተመንን ቅርቢትን ኩሉ ሓይሊ ፀላን ክረግፅ ስልጣን ዝሃብካና ንስኻ ኸሞ ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባላሃና እምበር ናብ ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ብዝገበሮ ምሕረትን ይቕረታን ምሳኻ ማዕረ መሕቦም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ፅንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን
نزل عالم آمين. ناين سحر مزمور 51 وأملاك كم سالخ محرني كم تعبير راخ أبا سايد مسس كم أبا سايد صديق حسبني كم حتى ويناتريني أنا أبا سايد فلت علىكم حتى كل جزيب كلمة زربا خاص عدو فردخان صون كاتركب سانون أخاط راي بدلكو أبكن ميخا أكي جبركو نو بابا سات ولدكو نيكا أبا حتيات أنا ستني نو نحك أبيش تخاطر لي أبو أنت أم هرني من تقول تعرف سمع ذات ريني كبرتك صعود أبني فنزغت قد كاين عصمت حق وساس بهتان حق وسنا سمعني قد كها بحتيات هيك بقوله نبزل أبا سايون دم سسو وأملاغ تقولي لي بفطر اللي صونا منفس كاوش تحدث كابقت كاي دربيني كلش منفس كاونا يتقدفني حقوس مدحان كامل سلي فقادنيا منفس وندقفني ما قد خان مفرس خمرهم إيه حتى أنا بخاخم لس إيام وأملاخ مدحاني كابدا دمان نقفني لساني صدق حال الكتب للإياه ويثاء أفي مسقانا خنا قرص خنا فريق كفت مسوات بها بلكاني فزي كون اسم أقرب كل كانرة مسوات مراريت وقوني خمو مسوات أملاخ سور منفسي وأملاخ نسورن كت لبايت ونعوني خا نسيم صدق خاصة ناي قبر الله نكاتيات إيرسالم من الدق شم مسوات صدقي بزحر مسواتي بملو مسوات بهك بلكايو شو عم مسوي إخارة خور بالكايوم هاللي لويا صلت كذي دقاس نكرسن قسين أملاخ مسقانا أقرب له حتياتيك حد قال لك إلمنو أبي دكتور سقاب مزمور ده تعدلوا لنا الله يبا مزمور 230 أبي مريجيتا 231 ኤልሳቤት 132 ህይወት 133 አባኦሺ 134 አበይ መሪጌታ 137 ዶክተር ክፍላይ 138 መምህር ሳራ 141 ሙሉ 142 ረዘነት 146 ህይወት 147 أنا خم بباي 148 نابخو مبونا قال هوت يسمع لنا مزمور 148 هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንኦ አቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ዓዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱን ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኹም አቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን አቱም መኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጉባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሹ ስሙ በይኑ ልዑል ይግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርና ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል ዝቐርቡ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐት ይከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ንጽናዕ እስራኤል ንጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብርሉ ምስ ኣተው ስምዖን ድማ ዓብይ ሓቆፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ባረኽዎ ጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግለፅ ብርሃን ህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኩን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ምስራ ብኻን መንፈስ ቅዱስን ለመን ኩሉ ሰዓን ንሰግደልካ ኣሎና አሜን አሜን
ክፍልታት ጸሎት ዮሴፍ ገብሩ كما يمسهم تبين مثلا ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ። እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔ ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን ኣንቀጥቅጥን ኣለኹ። ግንከ ነፍሰይ ጌና ኣብ መሬት ትነብር ካብ ሃለኽስ ተነስሒ። ምክንያቱ መሬት ኣብ መቓብር ኣይውድሶን እዩ። ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነብ ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትህኪት ተንሲኺ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማዕፀኒ። ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ። መዋዕል ሰብ ዘይውዳእ ህይወት ቴንኪዩ ከመይ ምሲኹም ኩልኹም መዋዕል ሰብ ዘይውዳእ እዛ ዓለም እዚኣ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተዝኸውንሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወኪ ነይሩ ግን እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ እከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ፈራዲ ምስ ዝቅላዕ ኣብ ሓጢኣት ሰባት ተሰጢሕኺ ኣብ ሰለልተኛን ከዳዕ ስጋኽን ኣለኺ እንታይ እዩ እቲ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ መንበር ፍርድኻ እስንብድ ነቲ ንዘለዓለም ፍርድኻ እውን እንብርከኽ በቲ መለኮታዊ ነጸባራቕ ብርሃን የንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባላይ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ እቕረበለለ እብል ኣለኹ የእዘኒ ወዘፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ሎምን ኩሉ ሰዓብ ንዘለዓለም ኣሜን አሜን። ወንጽሕቲ ድንግል ኤልሳቤጥ ሚት ዘለኻ ኤልሳቤጥ ونጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ዝሃለዋታ ዘጠፊእዋ ዘሎ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምቕቃሕን ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ዓደን ኢኺ ዓደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን አሜን። ወጎይታ በዛ ላይ እዚኣ መምህር ሳራ أراي دكتور وقويتا بزاليت زيانا عمو بزي حاتياتنا كنحدر حالونا وأملاها بوتاتنا نسخا بروخيخا برختك عزيو بزحيو قدس سمكاون نزال عالم كبرز مالويو آمين وقويتا كمت أباخا توكلنا يزلنا مهرتك كم أدخنلنا عينت كلنا أخا يتصبايا اللوا نسخا خاها عب أوانو مقبتهوم وأملاخنان مدهانينان وتصفى كل وسنات مدرن سمعنا وقويتان السخايخة كابزي عليك زي نزال عالم تدهنان تأقبنان آمين وقويتا بروخي خامو فردخا محرني وقويتا حق النتكا بروخي خامو كبرخا برهالي وقويتا مهرتكا نزال عالم ينبر وقويتا نعين تقبار إدكا كابولدو نابولدو مقوي ስለዝኾንካ ኣይትንጸገኒ ኦ ጎይታይና ኣኻ በዲለ እሞ መሓረንን ነፍሰይ ኣድህናን እንዳበልኩ እጽልይ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድህነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሓረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምህረትካ
ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቅኑዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘለኻ ናቦን ወድን መንፈስ ቅዱስን ንኣኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሳዕን ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምህረትካ ኣብ ፀፅባ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ እዘንቱ ሃሌሉያ ኣሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ ውዳሴ ስሉስ ቅዱስ ዶክተር ክፍለ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅዱስ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ብሓድሽ ክመፅእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይፀብፅበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለና ኦ ጎይታ ንሕማት ዝኻብፅሓዮሞ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ንኣሕዋትና ንሓትና ከዓ ነብሶም ዓርፍ ኦ ካብ ሓጢአት ንፁህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ሓጢአት ንፁህ ዝኾንካ ጎይታ ርድዓና ልማንና ከዓ ተቐበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና ኦ ጎይታ ብኩዓት በረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለትን ጌራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ዓሳና እንደገና ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦ ዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ኢልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ከዓ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኩ እዩ ኦ ምልዕተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን አሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ረዘነት አሜን ወዕልኩም ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ወቅድስት ምልእተ ፀጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢአትና ክሓድግልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎትና ኣዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ቁርብዶል ልዕል ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂን ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ቁርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ትዘከርና ኣሜን አሜን መእተዊ ጸሎተ ሃይማኖት ትርሓስ ረኪና ምስኹም መስገን መስገን ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሃን ዓለም ስለዘወለድክልና መፂኻን ነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታና ንጉስናን መድሓና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻን ሃዋርያት መገሶም ሰማዕታት ተኽሊሎም ጻድቃን ዕለልቶም ቤተክርስትያንካ ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ሰግደሉ ነኽብሮ ጌታዬ መሐረና ጌታዬ መሐረና ጌታዬ ባርኸና አሜን ናይ ሃይማኖት ጸሎት ትምኒት እሺ ከመምሲሁም እግዚአብሔር ይመስገን ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይ ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን
بحاد قويتا بإيس كريستوس عالم كي تفتر مسؤولو بزهون ولد أوهدون نعمن كاب برهان استرخ ببرهان كاب حق إني أملاخ استرخ بأملاخ استول دنبر فطور زي كونه بملكوتو مسأب معرز هونه كله بوس تفتره بزيك أبنا أبز مدر زلو يكون ويساب سمايات زلو من مستفتره يلبون مئنتانا مئنت سب مئنت رحناتنا كاب سمايات ورداء بمنفس قدوس كاب قدس دنجل مريم سقالة بس سب كونه سب كونه دما بزمن بينتنا وبيلاطوس مئنتانا تسأله عامة مكرا مسكال تقبل موته تقبره أب قدسات مصحفتي كم تتصحفه أما بس هاساي معفتي كاموتا تفري تنسأ بخبرنا بسماء عرقة أبي ما نبقو تغمته كم بحادش نهيوان موتان كفرد بخبر خماتي المنقصون ودعتا يقولون قويتان محوين بزخونة كاب أب زرت منفس قدسون نأمن مس أبن ولدن نسودلون نمسكنون بنبيات تزربئي بعد كل ناي هوارات كوبعي بزخونة بحانت قدس بيتي كريستيان نأمن نحرقت حاجات بحانت تمكتنا نأمن تنسى موتان زل ألم زمت هيوت تسفان كبر آمين آمين أوغويتا صلتنا سمع خطياتنا حدقلنا كريالايسون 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 قدوس قدوس مولو مولو تعمل كده ميتو زلخي هو ما يوعدكم كلكم ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርና ጭንቀትናን ብዘይካኻ ርዳ ይብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕድር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምንቲ እቲ ኣብ ልዕልና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ የቕረበለና ኦ ጎይታ ከም ምሕረታ እንዳ እምበር ከም ተግባርና ይኹን ኦ ጎይታ ብቑዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ምሕረትከ ኣምላክነ وأكبرك ማበሳነ بك أملاك وأكبرك ማበሳነ بك أملاكنا
وعقوبة وقويتا بقات ورنا مسقانا خمزيلنا خمسلب سماء تنبر أبونا سمكا يقدس منقصات نسا واركان تاب سماءكم دمام دريكم عليه تنجيرانا على مهبنا نان زودلنا بدلونكم تحدقنا لهم بدلنا نعسانا دقلنا فكفوا أدحنا نام بإرافتنا يتتونا منقسين حيلين كبرين نزل على أمنتك إمامين وزيت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له اللي ناخذ دنقلي خي بس قاخون دنقلي خي أدي جابير صباحت قويتا سراوي سلام لك له نسخان السبرغتيخي ركر سخون برخيو أمل تسقى جابير مساقي أوفيس تدس بلكي حتياتنا سريل نفتو ودخيس كرسوس منتانا حرات لمن لنا آمين نين الساعات صلوة أقويتا أبزا معلت دي أبكن مخاب تقواركم بقال حسابكم بكل واساتنا زحت أنا أيو الشغار وحرعنا بقرسابن سلزخونكا أنت تقدس مكالك تعرقنا نحدقلنا وأملاك سلام كن حدر سلامات ليتهابنا أبزانا يدك أسك زينا خاب كل چنكت ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام الأك هلا خلنا سقام برهرا أنت مفكر سبزخونا حد ودخا ويتانا أملاقنا مدحنا يسكر الصوص يتبون مسؤون كبرين وداسيان قرمان زلوكا معرقة مزخونا وهايوات منفس قدسن مسقانا يقباك حج النزل علما أمين بحرنا بسوكا في ساعات زي صلوات وقويتا محرنا حردكاونا بزحلنا وعمنا بسوكا في ساعات انقزين أبسماينا مدرين بخبر السقر الكاكروسوس ومن عملاقنا وعلنا ويت عقسن بزح مراتن سنيات ملاخان روحن نتمعنا زقدم أيام حتى تنياتات تمحر نحاط ابن الصحات مليس بهوات كنبر برماتو زي تدلي من تصبيهم زلت تسفى سمايات كرغبو كلنا بنبدا احنا تتقدم اوبيتا ابزا ساعات زي انا بكل ساعات لما انا نتقبل هوتنا قنا علنا تزازات كان نقبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننصي تمنيتنا ونسمر امامنا فوس اتياتنا حدا قلنا كان كل خفع حزن سكيات برد عنا هلونا ممكن نقب قدسان ملاخ تحلونا نوهدات امنات كان مرهم انتي نابتو زي مرمرن زي وسالم فتات كان بس حد لنا نسخان زي العالم بروخي امين وقويتا بقعات ورنا مسكانا كم زيلنا خنصلب سمايات تنبر ربنا سمكا يقدس منقصات نسا فاركان تاب سمايكم دما عمدريكم علات نجرانا على محبنا احنا نزودوا لنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا كم فاد احنا نمبر فتنا يتتون نقسن حيلن كبر نزل عالمنا كايما امين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدنقلي بسقا هون دنقل أدي جابير صباحت قويتا سراوي سلام لك له سخكوان أنا السبرغتي فركر سخون برخي وملي تسقى جابير مساقي أوفيس تدس بالكي حتياتنا سريلنا نفتو ودغي يسكر سسمنتانا محرات لمن لنا آمين كبرن بسقانا أملاخ يخون أمين قال هوتي يسمع لنا تسألي صلوات تمهلل مهلل كله بكم እግዚአብሔር عريقو معات زغرر محرات زغرر يقبر لنا زخبركم حزب እግዚአብሔር كابت تفلالنا له جزيرن ساعتن كساب الساعة بدحانة سلام عقيبو بس قدوس أقلقلوت ناي سولس صلوة سركن تمرتي هايمانو تعبون بخمس نقابة زفقدل ولا بحري فتارينا أملاك قدسان ناي بحر مسقانا بصحيو نقول لهم بس ساعات زي أبسببا أبسقام أبشقر نزل له رهوا سلام كسانت عرفتي هبهم أبيت ما أسرت نزل له موسى حرا يفتر لهم بموت سقان استفلنا قنت من سماعت هاجر قدسان يوارسهم أمري رحازن نزل لهم دبسا قدسان يدبسكم نقول لهنا خا زستوعل أمره بو موداتنا يسبق لنا لومي كان فقط እግዚአብሔር نريو ሃይማኖት አበው معرف 16 ክፍለ ሓደ ካብ ጥቅሲ ወይ ቁጽሪ ሓደ እዩ ቁጽሪ 1 2 3 بحنساب دالوا قداميتي تنبيت إسياس شوعت 14 بونا أبي ملاك سلام فيليبيسيوس معراف كلتا قزري حاموشيخ سابت الشعاتة أدينا ممهر سارة قدامي كورنثوس معراف حدا قزري 21 كساب 25 حبتنا رزنت
معرف 16 ኣብ ጉባኤ ኒቅያን ዝተጋብኡ ኣቦ መንበር ዝነበረ ናይ እስክንድርያ ሊቀ ጳጳሳት እለ እስክንድሮስ ኣብቲ ዝደረሶ ከምዚ በለል እግዚአብሔር ቃል ናብ ምድሪ ክወርድ ካብ ቅድስት ድንግል ስጋ ሰብ ክወሃድ በጭረቕተ ክጥቕለል ኣብ ደም በማል ክድቅስ ካብ ሰበይቲ ጸባ ክጠቡ ኣብ ዮርዳኖስ ክጥመቕ እንታይ ኣብሃጎ እቲ ሕጊ ኣልቦ ጲላጦስ ከባጭወሉ ኣብ ዕንፀይቲ ክስቀል ኣብ መቃብር ክቕበር ኣብ ሳልሳይ መዓልቲ ክትንስእ ዘድለዮ ምእንታና ነቶም ጠፊእና ዝነበርና ንዓና ከተንስእ ኢሉ ዶ ኣይኮነኒ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 7 ቁጽሪ 14 ስለዚ እግዚአብሔር ባዕሉ ትእምርቲ ክህበኩም እዩ እንሆ ድንግል ክትጸንስ ወዲ ከዓ ክትወልድ እያ ስሙ እውን አማኑኤል ክትሰምዮ እያ ቃለ ሕይወት ኣዴና መምህር ሳራ ናባኸ سوري ميت كم زنبرت رسئيل فيليبيسيوس ምዕራፍ 2 ቁጽሪ 5 ክሳብ 6 እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩምን ይሃልኹም ንሱ ብመልክዕ ኣምላኽ ክነሱ ነቲ ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምምንዛዕ ኣይረኣዮን መልክዕ ባርያ ወሲዱ ርእሱ ኣሕሰረ ሰቡን መሰለ ብንብረቱ ከም ሰብ ኮይኑ ተረኸበ ርእሱ ክሳዕ ሞት ኣትሓተ ክሳዕ ሞት ኣብ መስቀል እኳ ደኣ ተዓዘዘ ስለዚ ከዓ ኣብ ሰማያትን ኣብ ምድርን ኣብ ትሕቲ ምድርን ዘሎ ኩሉ ብርኪ ብስም ኢየሱስ ምእንቲ ክምብርከኽ ልሳን ዘበለውን ንኽብሪ እግዚአብሔር ኣቦ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ከኣምን እዩ ኣምላኽ ናብ ልዕሊ ኩሉ ልዕል ዘበሎ ካብ ኩሉ ስም ልዕል ዝበለ ስሙን ዝሃቦ አሜን ክብርን ይስማዕልና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ካብ 21 እስከ 15 ስለዚ ዓለም ብጥበባ ንኣምላኽ ብጥበብ ኣምላኽ ጌራ ካብ ዘይፈለጠቶ ኣምላኽ ነቶም ዝኣመኑ ብናይ ስብከት ዕሽነት ገይሩ ከድሕኖም ፈቐደ ኣይሁድ ምልክታታት ይልምኑ ጽርዓውያን ድማ ጥበብ ይደልዩ ንሕና ግና ነቲ ናይ ኣይሁድ መዓንቀፊን ህዛብን ዕሽነት ዝኾነ እተሰቕለ ክርስቶስ ንሰብኽ ኣሎና ንሱ ነቶም ጽውዓት ንኣይሁድ ኮነ ንጽርዓውያን ኮነ ንክርስቶስ እቲ ሓይሊ ኣምላኽ ጥበብ ኣምላኽ እዩ ካብ ሰብሲ ዕሽነት ኣምላኽ ይጠብብ ካብ ሰብካ ድኻም ኣምላኽ ይብርትዕ ኣሜን ቃለ ሕይወት ይስማዓልና ካልኣይ ክፍሊ ካብ ቁጽሪ 4 ክሳብ ቁጽሪ 6 ብሓንሳብ ኣሎ ሓውና ዶክተር ጽጋብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 13 ካብ 10 ክሳብ 17 ሃብትና ሕይወት ወንጌል ዮሐንስ ምዕራፍ 11 ቁጽሪ 11 ኣዴና ኤልሳቤጥ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 19 ካብ 28 ክሳብ 30 ቁጽሪ 4 እዚ ቅዱስ ኣቦና እለእስክንድሮስ ኣብቲ ብዛዕባ ሕማማት ጎይታና ዝደረሶ ከም ዝበለ ኣነ ነዚ ብዛዕባኡ ክንገር ዘይከኣል ሓድሽ ምስጢር እዚ ኣድናቆት ይግባእ ይቕሬታ ኣየ ነዚ ብዛዕባኡ ክንገር ዘይከኣል ሓድሽ ምስጢር እዚ ኣድናቆት ይግባእ ነቲ ፈራዲ ፈረድዎ ነቲ ማእሰር ሓጢኣት ዝፈትሕ ኣሰርዎ ነቲ ንዓለማት ዝሓዘ ሓዝዎ ነቲ ንሰብ ህይወት ዝህብ ሓሞት ኣስተይዎ እቲ መድሓኒ ሞተ እቲ ንምውታት ዘተንስኦም ድማ ተቐብረ
حاونا دكتور صقاب الراي حاونا دكتور كفلاي زعمكم تخين يغريتا أبونا الراي نجزي نكون كتب أنا خنبو بقى وانجيل لوكاس معرف 13 كاب 10 كساب 10 شوعته بسنبت أب حنت بيت صلوت كوينو يمهر نبره نهو خاخب 18 عامت حيزو منفس دخام زا أسرا سبيت نبرت نسخا وبيتا نبرت كتقنع ونكتو يتخالان إيسوس مثل آيات أويعو سبيتي كاب حمامكي تفتح كله خيبلا إيدو أمبرلا بؤبو غنعت ناملخونا مسجنتو نتمرح بيت صلوت كا إيسوس بسنبت سلازح ويخوريو نتوم هزبي خعيين زي قباء شدشة معالت اللواخم بارك بآتاتن مزيكم تفوسن بر بمعالت سنبت سايكون نيلو ملسلوم ويتا إيسوس قنا عتا قبوز طبخاتكم كخلو سبدو نبعراي ويس أدقو بسنبت كما أسرت عيفتحون كستيوس يوردو ديكونن نهو زخاب 18 عامت حيزو سيطان زا أسرا قوال أبراهام كابز ما أسرت زب معال سنبت كتفتح دو يقباني إيلو ملسلو إذا مسبلة توم تبع أسوه كلهم حفروا باتبقوا التقبر كله مستنكر زخوانا قبرتات بزلو تهزبي تحقوسه كابوريتن كاب نبياتن حنتقال كاب تودق سماين مدرن كحلف يقلل بلغويتا ندك أمزامرتوين الراي حبتنا هيوات يوحنس معرف 11 قصر 11 إذا تزارب دحر زدما الأزار حاول فتاوينا دكيسو له أنا جن كاب دكاسو من انتخة سو كخيدي بلو على هيوات يسمع لنا عدينا إلسابيت 19 هو عسران شو من 3 هو كحسس كلام بعدين عين تفير له ها متي جه شيء واي تدلكم عسران 3 دي تبل هو ماشي عندي خين باي عسران 3 من هلا حجرخ بيا منتان دحرزي يسوس حقيده هو زبالة دحرزي يسوس كله خم زتفصمه فليطو اتي صحف ما انت كفصم صمعكو بله اي ابو مصيو زملئه ابو مصيص زملئه اقحا نبره شعوب مصيص زملئه سفنق اب زنجي سمعزا هو غيرهم ناب عفو أقربلو يسوس كا اتي مصيص مستعمه تفصمه بله رؤسو أذنني نفسون وتأتلو عليه هو يسمع لنا الراي أو كتري شوعات بزحنا نر ألنا حبتنا مولو إسياس 4 شعتن كتري شوعات حاونا يوسف قداماي كورنثوس معراف كلته كاب 6 ساب 10 شعو حيلات سمايات أنكروا ملائكتون تقرموا كل محلوق فطرة سنبدوا كلهم فطرتاتون أدنقوا أنا دي وحبتنا ملونا هو أوكي إساياس 7 شاتن قطر شوعات نتسب زنعاقو زبطات زفنفنዎ ባርያ ገዛእቲ ንዕኡ እግዚኣብሔር
تتبجاو إسرائيل ቅዱስን ስለቲ እሙን እግዚኣብሔር ስለቲ ዝመረፀካ ናይ እስራኤል ቅዱስን ኢሎም ነገስታት ሪኦም ክትንስኡ መሳፍንቲ እውን ክሰግዱ እዮም ይብል ኣሎ። ናትኹም ምስጋና ይኹን። ጋዕደ ወይ ምርጌታ سوري ميت قاري خزارة بستني حسب بقى الله مولى حقنا እሺ هراي حاونا يوسف نبخا እሺ እምበኣርከስ ኣብ ማእኸል እቶም እኩባት ጥበብ ንዛረብ ኢና እቲ ኣምላኽ ቅድሚ ዘመናት ንኽብረትና ዘዳለዎ እቲ ናይ ኣምላኽ ሕቡእ ምስጢር ጥበብ ኢና እንዛረብ ዘለና እምበር ጥበብ እዛ ዓለም እዚኣ ወይስ ናይቶም ዝሓልፉ ገዛእቲ እዛ ዓለም እዚኣ ኣይንዛረብን ኢና። ካብ ገዛእቲ እዛ ዓለም እዚኣ ሓደ እኳ ነቲ ጥበብ እዚ ኣይፈልጦም። እንተዝፈልጦስ ንጎይታ ክብሪ ኣይምሰቐልዎን ነይሮም። ግናኸ ከምቲ ፅሑፍ ዝብል እቲ ዓይኒ ዘይረኣየቶ هتسل يا سيف حاونا هيسمعنا له حاونا يا سيف هلا قصل سمع سنة خان عين زي رأيتهم سبلك اوكي እቲ ዓይኒ ዘይረኣየቶ እዝኒ ከዓ ዘይሰምዐቶ ኣብ ልቢ ሰብ ድማ ዘይተሓስበ ኣምላኽ ነቶም ዘፍቀርዎ ኣዳለወሎም እቲ መንፈስ ግና መዓሙቕ ኣምላኽ እኳ ከይተረፈ ንኩሉ ይምርምር እዩ እሞ ንዓና ኣምላኽ ብመንፈሱ ገይሩ ገለጸልና። ቃል ህይወት ይስማዓና። አሜን ቁፅሪ 8-9 ብሓንሳብ ኣለዋ ሃብትና ትርሓስ ማቴዎስ 27 ካብ 29 ክሳብ 45 ሃብትና ፍረወይኒ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ካብ 21 ክሳብ 25 ቁፅሪ 8-9 ብሓንሳብ ከም በበኔ ኣይሁድ እንሆ ነቲ ፈራዲ ክፍረዶ እዩ በሉ ንሱ ገና ትንበለ እቲ ዘይረአ ተራእየ ግናኸ ኣይመለሰን እቲ ዘይተሓዝ ተታሕዘ ከቶ ግና ኣይተቆጥዐን እቲ ዘይሓምም ሓመመ ግናኸ ሕነ ኣይፈደየን እቲ ዘይመውት ብትዕግስቲ ሞተ እቲ ሰማያዊ ብትዕግስቲ ኣብ መቃብር ደቀሰ። ማቴዎስ 27 ኣብ ቁፅሪ 29 ስጋብ 30 ስጋብ 45 ካብ እሾኽ ኣኽሊል ተኒጉ ኣብ ርእሱ ተደፍአ ኣብ የማናይ ኢዱ ዘንጊ ኣትሓዞም ከዓ ኣብ ቅድሚኡ እናተደፍኡ ዎ ንጉስ ኣይሁድ ከመይ ኢኻ ኢሎም ኣለገፅሉ ፅፉ እውን በልሉ እቲ ዘንጊ ኣግዲፎም ከዓ ርእሱ ወቕዕዎ ምስ ኣለገፅሉ ነቲ ባርኖስ ቀንጢጦም ክዳኑ ከደንዎ ክሰቕልዎ እውን ወሰድዎ። ምስ ወፁ ስምዖን ዝብልዎ ቀሬናዊ ሰብኣይ ረኸቡ ንኡ መስቀል ክፀውር ብግድ ይበልዎ። ጎልጎልታ ኣብ ትበሃል ቦታ ትርጓሚኣ ቦታ ዕፅምቲ ርእሲ ምስ በፅሑ ምስ ኣብ ሓሞት እተሓወሶ መፂፅ ወይኒ ክሰቲ ሃብዎ ጥዒሙ ከዓ ምስታዩ ኣበየ ምስ ሰቐልዎ ከዓ ዕጫውዲቖም ክዳውንቱ ተመቐሉ ኣብኡ ተቐሚጦም ድማ ይሕልዎ ነበሩ። እዚ ኢየሱስ ንጉስ ኣይሁድ እዩ ዝብል ፅሕፈት ክሱ ኣብ ልዕሊ ርእሱ ኣንበርዎ። ሽዑ ክልተ ከተርቲ ሓደ ብየማን ሓደ ድማ ብፀጋሙ ንሱ ሰቐሉ። ሓለፍቲ ድማ ርእሶም እናነቕንቑ ኣታ ንቤት መቕደስ ኣፍሪስካ ብ3 መዓልቲ እትሃንፃ ርእስኻ እስከ ኣድሕን ወዲ ኣምላኽ እንተ ኮንካስ
كم مسكال ورد نابلو يتصرفوا نبرو كم دما لقاونتي كانت مستحفتي عبيتن كوينوم يلا قطلو نبرو كم زي لهم نخالقوت أدحانهم رسقن كدحن أيكالن نقوس إسرائيل أنت كوينوس حج خام مسكال ورد نحنا خا بو كنأمن بأملاخ تأمينو يوم دما ود أملاخ إيه إلو اللومو سميرو انت خوينوس حج يدحنو اتهم مسؤو تسألو كترتون كمو النابلو يتعرفو نبرو كاب سادسيت ساعات جميرو كساعتا ساعت ساعات كا بزولو مدريت المته آمين نخون على هو يسمع لنا حبتنا فرويني الراي قدامي بيتروس معراف كلته قصر 21 كساب 25 نزيكم تزوعكم أمه كريستوس كا من تأسى أسرق تسعبو أرايا حريق لكم من تهم مكراس أجابه مسو حاتيات زي جبره تنقل ونعف أو زي ترخبه مصرفو مليسو زي صرفه مكرا مسس جبوها نتبقنا الناس فرد أنا جرو حليفها بنبر زي فرارها نحاتيات مويتناس نسلك من تخنبر نسبع علو نحاتياتنا أبسقو أبعن سيف الصاروه بقصلو إيخوم زحاوهم كم تبارر باقي نركم يخم أمه حجي جنا نابتو قاساكمن حلاو نفساتكمن تمليسكم اللهم سلقالاتو بزابير استمسجنا يخن حبتنا تمنيت وانجيل ماركوس معرف 15 كاب 10 وشوعته صاب 20 شوعتن حبتنا الأولى قلاسيس معرف كلتا قدر 14 صاب 15 حبتنا معزاك قدسان إبراويان 12 قدر خلته أبونا أبي ملاك سلام رأي يوحنس معرف حدا كاب 5 حساب شوعته الرأي نباب قدري 10 كلهم فترات تقرموا كما يتزي حمم ما انت فقر سبيلو مكرا تقبله نتعب العلم وكان انت زفرد فردوه نتزير رأيوه نتزي موت أموتوه نتسمى ودما أما قابر تنبره عبتنا تمنيت نباخي إشي وانجيل ماركوس معرف 15 كاب قصر 10 شوعات أي حكدان كدنو آخر الإشوخ تاني قومون أو رسول أفقلومو ونقوس يهود كما إخان نابلو إيد كنوس أولو جمرو رسول ما بزنجي وطفك أبولولو تنبركي خامون ساقادولو مس علاقوز أولو دما أتقاي حكدان كنتيتم كدانو خود كدنو كسألوون أوطوو نحاد حالاف مجدي نسمعون كيراوين نسمعون كيريناوي أبو اسكندروس بروفسن كاب وفري كأتخلو مسكالو كتصور بجدي وسدو نا بوتا غلغوتا ترغاميو بوتا عتمتي رئسي وسدو مسكربة التحواوسة وين دما أبو نسو جنا أي تقبلن مس سقلو دما كداونتو تماقلو نفس وقفهم انتاي كم ازبطهم كاعجا أودو اتا زسقلو جزي ها 3 ساعات نبرت نقوس يهود زبل صحف كسون عبل علي صحف نبرت مسؤو ها كلتا خسرتي حادة بيمان حادة بسأقامو سألو الهوات يسمع لنا الرأي حبتنا الأولى
أرشي ቆላስያ 2:14-15 هو ነቲ ብሕጋጋት ዝቃወመልናን ዝበኣሰናን ዝነበረ ብኢዱ እትጽሕፈ ጽሑፍ ዕዳ ደምሲሱ ከዓ ንዕኡ ኣብ መስቀል ሸንከሮ ካብ ማእኸል ኣርሓቕዎ። ነቶም ሓለቓታትን ስልጣናትን ኣጽዋሮም ገፊፉ ብእኡ እንዳፈከሩ ከዓ ብግልፂ ኣስተሓፈሮም። ቃለ ሕይወት يسمع لنا معዛ ቅዱሳን ربنا خميمسكم كلكم أحواتي يا بوتاتي እግዚአብሔር ይመስገን ዕብራውያን 12 خلفته ናብቲ ሕፍረት ኒዒቑ ስለቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ሓጎስ ኢሉ መስቀል እተዓገሰን ኣብ የማን ኣምላኽ እተቐመጠን ጀማር እምነትናን ደምዳሚኣን ኢየሱስ ንጠምት ኣሜን። ቃለ ሕይወት ዮሐንስ ምዕራፍ 1:4-5 ብሓንሳብ እየን ዘለዋ ኣብ 4 ክጅምር እየ። ዮሐንስ ነተን ኣብ እስያ ዘለዋ 7 ማሕበራት ካብቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ካብቶም ኣብ ቅድሚ ዝፋኑ ዘለዉ 7 መናፍስትን ካብቲኦምን ምስክርን በኽሪ ሙታትን ርእሲ ነገስታት ምድሪ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ከዓ ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን። ንዕኡ ነቲ ዘፍቅረና ዘሎ ካብ ሓጢኣትና እውን ብደሙ ዝሓፀበና ንእግዚአብሔር ኣቦኡ መንግስትን ካህናትን ክንኮኖ ዝገበረና ክብርን ስልጣንን ንዘለዓለም ዓለም ንዕኡ ይኹን ኣሜን። እንሆ ብደመና ይመጽእ ኣሎ ኩለን ኣዒንቲ እቶም ዝወግእዎን ከዓ ክሪእዎ እዮም ብዘለዎ ዓልየታት ምድሪ እውን ክበኽይሉ እዮም እወ ኣሜን ኣሜን። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ምዕራፍ 17 በፂሕና ኣለና። ምዕራፍ 17 ክፍሊ 1 ቁፅሪ 1 ክልተን ብሓንሳብ ኣለዋ። ኣዴና መምህር ሳራ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 14 ቁፅሪ 4 ሓብትና ረዘነት ኤፌሶን 4:5 ሓብትና ህይወት ቲቶ 1:1 ኣዴና ኤልሳቤጥ ዕብራውያን 11 ካብ 1 ክሳብ 2 ዕብራውያን 11 ካብ 1 ክሳብ 2 ክፍሊ 1 ቁፅሪ 1 እቶም ምእንቲ ሃይማኖት ኣብ ኒቅያ ዝተጋብኡ 318 ሊቃውንቲ ጸሎተ ሃይማኖት መሃሩ። ብድሕሪዚ 318 ሊቃውንቲ ናይ ስሉስ ቅዱስ ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ሓደ ህላዊ ምዃኑ ንኹልና ህዝበ ክርስቲያን ከነስተውዕሎን ከነኣምኖን ቅንዕቲ ሃይማኖት ሰርዑ። ናይ ኣቦታትና ሐዋርያት ቀዋሚት እምነት ካብ ኩሉ ማኣዝን ዝኣከበት ብሓቂ ቅንዕቲ እያይ። ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 14 ቁፅሪ 4 ግናኸ ኩሉ ብስርዓትን በገባብን ይኹን። ቃለ ሕይወት የስማዓልና ኣሜን። ኤፌሶን 4 ቁጥሪ 5 ሓደ ጎይታ ሓንቲ እምነት ሓንቲ ጥምቀት። ቃለ ሕይወት የስማዓልና ኣሜን። ሓብትና ህይወት ናባኸ ቲቶስ ምዕራፍ 1 ቁፅሪ 1 ጳውሎስ ባርያ ኣምላኽን ሐዋርያ ኢየሱስ ክርስቶስን ብእምነት ሕሩያት ኣምላኽ ብፍልጠት ሓቀውን ምስ ኣምላኾም ኣሜን። ቃለ ሕይወት የስማዓልና ኣራይ ኣዴና ኤልሳቤጥ ዕብራውያን ክንደይ ነይራ 11 ቁፅሪ 1 ክሳብ 2
هذا سقاب كلته هو اوكي حدا سقاب كلته هو እምነት ናብቲ ብተስፋ እንጽበዮ ነገር ከም እንረኽቦ ዘረጋግጽ ነቲ ዘይርአ ነገር ከዓ ከም ዘሎ ዘረድእ እዩ ነቶም ናይ ቀደም ሰብ እውን ብእምነቶም እዩ ዝተመስከረሎም ኩል በቃ هو قال هو يسمع لنا ثانك يو قصري لتا قريتا قصري سلسته حبتنا مولو عبراويان حدا كاب حدا خساب شدشة حاونا يوسف زداقم شدشة قصري 4 حابيروم كم زبالو كله بزحزة سماين مدرن زرقن زيرقن بزفترة بحدا أملاخ بإجزابير نأمن حبتنا مولو سمع أخوكم عبراويان حدا خاب حدا خساب شدشة كراخ بابل هره عبراويان حدا كحب حدا خساب شدشته هو أملاخ بزح سعن بزح مقدن قدم نبوتاتنا بنبيات غيرو مستزاربهم أبزن صعرو دحرو علتتات نعنا بتورس كله زقبرو بأون عالم زفتر ودو غيرو تزاربنا بسوقنا خبرو متصبرقن قلت بهريون كلون بحيل قالو تصويرو كلوس من صحتيات مسجبره أبلعلي أبيمان قرما تقمته كابتم ملاختي بزح زبل السم بزورة صمتن بسا كندزي كابتاتهم بلزه اسكي كم ملاختخ نمان نوميو اسخا وديخا أنا لومي ولدكوها كم بحدش دما أنا أبو بخونو سون ولد يخونني زبالو كم بحدش دما نتبخري ناي علم كأتو كلاتهم ملأختي أملاح يسجدوا يبل سلا على تخبر يعني خون سوري بسرح تعيش مثل زبالك قال هو تسمع لنا قال هو تسمع لنا رايح حاونا يوسف اوكي زداقم 6:4 وإسرائيل سمع إجزابير أملاخنا حدا إجزابير إيو قال هو تسمع لنا راي كبر بعته حساب شدشة حنت موكسي غير لنا له حبتنا ترحس وانجيل يوحنس معرف حدا كاب حدا كساب شومن كساب أسرت شومنته بحدا قويتا بإيسوس كريستوس علم كيتا فترة مسؤهلو بزخونة ولد أبوهد ونأمن كابرهان زخونة برهان كاب حقني أملاخ زخونة حقني أملاخ زتوال دنبر فطور زي كونه هلاوي أو بملكوتو مسأب حدا زخونة كله بوز تفترة بزيكو جنا أبز مدرس زلوا يخون ويا بسماي زلوا منم زتفترة يلبون آمين يوحنس حدا كاب حدا سكاب شمونتا قاعد شمونتا أريتا قلب مجمرتا نبره تقال دما أبلاخ نبره تقالون أملاخ نبره زي بمجمرتا أب أملاخ نبره بو كل قناة كابت زخونة زبالة دما بزي بو زخونة يلبون هيوت أبو نبرت أتا هيوت كأ برهان سب نبرت برهان ونا بتلمات يبره تلمات كني حزون يوحنس سمو سب آي كاب أملاخ تلي إخوتن سئ كلهم بونا بأمنة منتك بتحو
ብዛዕባ ብርሃን ክምስክር ንሱን ምስክር መፀ ብዛዕባ ብርሃን ደኣ ክምስክር መፀምር እሱስ ብርሃን ኣይነበረን እቲ ነፍስ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ ኣብ ዓለም ነበረ ዓለም ብኡ ኮነት ዓለም ግን ኣይፈለጠቶን ናብቶም ናቱ መፀ እቶም ናቱ ኣይተቐበልዎን እቶም ተቐበልዎ ዘበሉ ኩሎም ብስሙ ንዘይኣምኑ ግና ውልድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ንሳቶም ከዓ ካብ ኣምላኽ እምበር ካብ ደም ወይ ካብ ፍቓድ ስጋ ወይ ካብ ፍቓድ ሰብኣይ ዘይተወልዱ እዮም እቲ ቃል ስጋ ኮነ ጸጋን ሓቅን መሊእዎ ከኣባና ሓደረ ክብረቱ ድማ ከም ክብሪ ናይቲ ሓደ ወዲ ነብኡ ርኤና ዮሃንስ ብዛዕባኡ መስከረ እቲ ድሕረይ ዝመጽእ ንሱ ቅድመይ ዝነበረ እዩ እሞ ንሱ ቅድመይ ነበረ እቲ ብዛዕባኡ ዝበልክኹም ንሱ ኢሉ ጨደረ ሕጊ ብሙሴ ተወሂቡ እዩ እሞ ጸጋን ሓቅን ግና ብየሱስ ክርስቶስ መጸ እምበኣርከ ንሕና ኩላትና ካብ መልኣቱ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ተቐበልና ሓደ እኳ ኣምላኽ ዝረኣየ ኣልቦን እቲ ኣብ ሕቑፊ ኣቦኡ ዘሎ ሓደ ወዱ ንሱ ኣግሃዶ ኣሜን ክብርን ኣምላኽ ቃለ ህይወት የስማዓልና ሃብትና ትምኒት ወንጌል ማቴዎስ ምዕራፍ 1 ካብ 18 ክሳብ 25 ሃብትና ልኡላ ወንጌል ሉቃስ 27 ክሳብ 39 ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማያት ወረደ በመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ راي ሃብትና ትምኒት ናባኸ راي ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ወንጌል ማቴዎስ راي ቀጽል ትምኒታት ማቴዎስ ምዕራፍ 1 ካብ 18 ክሳብ 25 ልደት ኢየሱስ ክርስቶስ ዝብላል ርሽ ልደት ኢየሱስ ክርስቶስ ከምዚ እዩ ኣዲኡ ማርያም ንዮሴፍ ተሓፂያ ከላ ከይተራኸቡ ብመንፈስ ቅዱስ ፀኒሳ ተረኽበት ዮሴፍ ሕፁያ ጻድቕ ሰብኣይ ነበረ እሞ ብሕቡእ ከሓድጋ ሓሳብ እምበር ከገልፃ ኣይፈተወን ንሱ እዚ ክሓስብ ከሎ እንሆ መልኣክ እግዚኣብሔር ብሕልሚ ተረኣዮ ከምዚ ኢሉ ዮሴፍ ወዲ ዳዊት እታ ሕፂትኻ ማርያም ጠኒሳቶ ዘላ ካብ መንፈስ ቅዱስ እዩ እሞ ንምውሳዳ ኣይትፍራህ ወዲ ክትወልድ እያ ንሱ ከዓ ንህዝቡ ካብ ሓጢኣቶም ከድሕኖም እዩ እሞ ስሙ ኢየሱስ ክትሰምዮ ኢኻ እዚ ኩሉ እቲ እግዚኣብሔር ብነቢዩ ተዛረቦ ክፍፀም ኮነ ከምዚ ዝብል እንሆ ድንግል ክትጠንስ ወዲ እውን ክትወልድ እያ ስሙ ከዓ ኣማኑኤል ክብልዎ እዮም ትርጉሙ ኣምላኽ ምሳና እዩ ዮሴፍ ካብ ድቃሱ ተንሲኡ መልኣክ እግዚኣብሔር ከም ዝኣዘዞ ገበረ ንማርያም ሕፂቱ ወሰዳ ወኽሪ ወዳ ክሳዕ እትወልድ ከዓ ኣይፈለጣን ስሙ ድማ ኢየሱስ ሰመዮ ቃል ህይወት የስማዕልና ሃብትና ልኡላ ኣረሽ ነበና ብሳድሸይቲ ወርሒ ገብርኤል መልኣክ ናብ ናዝሬት እትበሃል ዓዲ ገሊላ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ እተለኣኸ ንሱ ንዮሴፍ ዝበሃል ሰብኣይ ካብ ቤት ዳዊት እትሓፀየት እያ ስም እታ ድንግል እቲኣ ከዓ ማርያም እዩ እቲ መልእኽቲ ናብኣ ኣተየ እቲ መልኣት ጸጋ ብእግዚአብሔር ምሳኺ እዩ እሞ ባህ ይበልኪ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ በላ ንሳ ምስ ረኣየቶ በቲ ዘረብኡ ሰንበደት እዚ ከምዚ ዝበለ ሰላምታስ እንታይ ኮን ይኸውን ኢላ እውን ሓሰበት እቲ መልኣኽ ከዓ በላ ማርያም ኣብ ቅድሚ ኣምላኽ ጸጋ ረኺብኪ ኢኺ እሞ ኣይትፍርሒ እንሆ ክትጠንሲ ወዲ እውን ክትወልዲ ስሙ ከዓ ኢየሱስ ክትሰምዮ ኢኺ ንሱ ዓቢ ክኸውን ወዲ ልዑል እውን ክበሃል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ዝፋን ኣቦኡ ዳዊት ክህቦ እዩ ንሱ ኣብ ቤት ያዕቆብ ንዘለኣለም ክነግስ እዩ
መንግስቱ ከዓ መወዳእታ የብልናን ማርያም ድማ ነቲ መልአኽ እዚ ሰብኣይ ካይፈለጥኩስ ከመይ ኢሉ ክኸውን ኢላ እየ በለቶ እቲ መልአኽ ከዓ መሊሱ መንፈስ ቅዱስ ክወርደኪ ሓይሊ ልዑል እውን ክጽልለኪ እዩ ስለዚ ከዓ እቲ ዝውለድ ቅዱስ ወዲ አምላክ ክበሃል እዩ እነሆ ኤልሳቤት እቲ ዝመደብክዎ እኮ ንአምላክ ዝሰአኖ ነገር ስለዘየልቦ ኣብ እርጋና ወዲ ጠኒሳ ኣላ ነቲ ምኻን እትበሃል እዚ ወርሒ እዚኣ ሳድሻይ እያ በላ ማርያም ከዓ እነኹ ኣነ ባርያ እግዚአብሔር ከምቲ ዘረባኻ ይኹነለይ በለቶ እቲ መልአኽ ድማ ካብኣ ሓለፈ በታ ቀን እቲኣ ማርያም ተነስአት ተቀላጢፋ ድማ ንዝባን ይሁድ ናብ ሓንቲ ዓዲ ደየበት ቃለ ሕይወት የሱስ ናራይ መዓዛ ቅዱሳን ወንጌል ዮሐንስ ምዕራፍ 19 ካብ 1 ክሳብ 42 ቁፅሪ 8 ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቀበለ ሞተ ተቀብረ አቦና ድገሙለይ እስከም 19 ወንጌል ዮሐንስ 19 ካብ 1 ክሳብ 42 أجي هم ببا هو قدامي وانجل يوحنس وانجل يوحنس شعته هذا أب حدث كع 42 أشي 42 حرة صبرنا الله شعوب إلاتوس نيسوس وسيدو غرفو እቶም ጭፍራ ከዓ ኣኽሊል እሾኽ ተኒጎም ኣብ ርእሱ ደፍኡሉ ቀይሕ ባርናባስ እውን ከደንዎ መምፂኦም ከዓ ንጉስ ኣይሁድ ከመይ ኢኻ ይብልዎ ንገጹ እውን ይጸፍዕዎ ነበሩ ጲላጦስ ከም ብሓድሽ ናብ ወጻኢ ወፂኡ እዚ ሰብኣይ እዚ ሓንቲ በደል እኳ ከም ዘይረኸብ ኩሉ ክትፈልጡ እንሆ ኣብ ወጻኢ أوصالكم الله بلوم شعو يسوس أخليل إشوخ دفيون كأيح بارنوس تخدينون ناب وصعي إلا تقصدما أنه أتساب أي بلوم ليك أونتي كهناتن اتوم قلاويان مصر أيوو سقلو إلوم چاو بلو إلا تقصكا آنس حانت بدلقا أي رخب كلون نسخاتكم وسيدكم سقلو بلوم أيهود كا نحنا حقي علنا نسو نرؤسو ود أملاح غيرو إيمو كم حقنا كموت يقبو إيو إيلوم ملسلو إلاتوس إذ الزربازيس مس سمعي أزيو فرحي كم بحدش ناب مقابايا آتوه أمو نيسوس آتا كابي إخابلو يسوس قنا أي ملسلون إلاتوس كا نايكي أي تزاربنن ديخا كسقلكان كفتحكان سلطان كم زلندو أيتفلتن إخابلو يسوس كا كاب لعلي انت زي وهابكاس كاباي سلطان أي محلو كان نيرو سلازي اتي أباخا زتحزني حاتياتو زقدد إيلو ملسلو كاوو ننجو بيلاطوس كفتحو دلي أيهود قنا نزي انت فتحكايو فتاو قيصر أيكون كان رأسو كنقز زدلي زبالة خلو مكانا أنت قيصر إيو إلوم چاو بلو إلاتوس نزي زربازي مس سمعي
ንኢየሱስ ናብ ወፃኢ ወሲዱ ኣብቲ ጽፍጻፍ ዝብልዎ ብዕብራይጥስ ገበታ ዝብልዎ ስፍራ ኣብ መንበር ፍርዲ ተቐመጠ። ድሮ ፋሲጋ ኣስታት 6 ሰዓት ኣቢሉ ነበረ። ናይሁድ ከዓ እንሆ ንጉስኩም በሎም። ሽዑ ንሳቶም ንየው በሎ ስቐሎ ኢሎም ጫው በሉ። ጲላጦስ ከዓ ንንጉስኩም ዶ ትሰቕሎ በሎም። እቶም ሊቃውንቲ ካህናት ከዓ ብዘይ ቄሳር ንጉስ የብልናን ኢሎም መለሱሉ። ሽዑ ክሰቕልዎ ኣሕሊፎ ሃቦም፣ ኣቐቢሎም ድማ ወሰድዎ። መስቀሉ ፀይሩ ከዓ ቀረንቀራ ርእሲ ናብ እትበሃል ስፍራ ብዕብራይጥስ ድማ ጎልጎታ እትበሃል ወፀ። ኣብኣ ሰቐልዎ። ክልተ ካልኦት ድማ ምስኡ ሓደ በዚ ሓደ በቲ ኢየሱስ እውን ኣብ ማእከሎም። ጲላጦስ ድማ ጽሕፈት ጽሒፉ ኣብቲ መስቀል ኣንበሮ። እቲ ጽሕፈት ከዓ ኢየሱስ ናዝራዊ ንጉስ ኣይሁድ ዝብል እዩ። እታ ኢየሱስ ዝተሰቐለላ ስፍራ ጥቓ እታ ከተማ ስለ ዝነበረት ነዚ ጽሑፍ እዚ ብዙሓት ካብ ኣይሁድ ኣንበብዎ። እቲ ጽሕፈት ከዓ ብቋንቋ ዕብራይጥስ ሮማውያን ጽርኣን እዩ። ስለዚ እቶም ሊቃውንቲ ካህናት ኣይሁድ ንጲላጦስ ንሱ ባዕሉ ኣነ ንጉስ ኣይሁድ እየ ከም ዝበለ ደኣ እምበር ንጉስ ኣይሁድ እዩ ኢልካስ ኣይትጽሓፍ በልዎ። ጲላጦስ ዝጸሓፍክዎ ጽሒፈ ኣለኹ ኢሉ መለሰ። እቶም ዓቀይቲ ግና ንኢየሱስ ምስ ሰቐልዎ ክዳውንቱ ኣልዒሎም ኣብ 4 ምስ መቐልዎ ነንሕድሕዶም ዓቀይቲ ጊድኡ ነቲ ቀሚሽውን ከምኡ እቲ ቀሚሽ ግና ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ኩለንትንኡ ዕሉም ነበረ እምበር ስፋይ ኣይነበሮን። ንሓድሕዶም ከዓ ንዝበዝሐ ኣብፂሑስ ዕጫ ደኣ ነውድቐሉ እምበር ኣይንቕደዶ ተባሃሃሉ። እቲ ክዳውንተይ ንርእሶም ተመቐልዎ ንቐሚሸይ እውን ዕጫ ተዋደቑሉ ዝብል ጽሑፍ ምእንቲ ክፍጸም እዩ እቶም ዓቀይቲ እዚ ዝገበሩ። ኣብ ጥቓ መስቀል ኢየሱስ ከዓ ኣዲኡን ሓፍትንኡን ማርያም ሰበይቲ ቀላጵያን ማርያም መግደላዊት ደው ኢለን ነበራ። ኢየሱስ ነዲኡን ነቲ ዘፍቅሮ ወዱ መዝሙር ኣብ ጥቓ ደው ኢለን ምስ ረኣየ ኣቲ ሰበይቲ እንሆ ወድኺ በላ። ነቲ ወዲ መዝሙሩ ከዓ እናሃ ኣዴኻ በሎ። እቲ ወዲ መዝሙር እውን ካብ ሽዑ ጀሚሩ ናብ ቤት ወሰዳ። ድሕሪዚ ኢየሱስ ኩሉ ከም እተፈጸመ ፈሊጡ እቲ ጽሑፍ ምእንቲ ክፍጸም ጸማእኩ በለ። ኣብኡ መጺጥ ዝመልአ ኣቕሓ ነበረ። ሽዑ መጺጥ ዝመልአ ስፈናግ ኣብ ዘንጊ ስምዓዛ ገይሮም ኣብ ኣፉ ኣቕረብሉ። ኢየሱስ ከዓ ነቲ መጺጥ ዝመልአ ምስ ጣዕመ ተፈጸመ በለ። ርእሱ ኣድነነ፣ ነፍሱ እውን ወፀት። ስለዚ ድሮ ሰንበት ነይሩ እሞ እታ ሰንበት እቲኣ ክብርቲ በዓል ዓመት ስለ ዝኾነት እቲ ስግኡ እውን ኣብ መስቀል ምእንቲ ከይሓድር መሓኩለቶም ሰሰቢሮም ከውርድዎም እቶም ኣይሁድ ንጲላጦስ ለመንዎ። ሽዑ እቶም ዓቀይቲ መጺኦም መሓኩልቲ እቲ ቀዳማይን ናይቲ ምስኡ ዝተሰቐለ ካልኣይን ሰበሩ። ናብ ኢየሱስ ምስ መጹ ግና ሸዓ ከም ዝሞተ ሪኦም መሓኩልቱ ኣይሰበርዎን። ሓደ ካብቶም ዓቀይቲ ግና ጎድኑ ብኹናት ወጊኡ ብኡ ከዓ ደምን ማይን ወፀ። እቲ ዝረኣየ ከዓ መስከረ፣ ምስክር እውን ሓቂ እዩ። ንሱ ከዓ ንስኻትኩም ምእንቲ ክትኣምኑ ሓቂ ከም እተዛረበ ይፈልጥ ኣሎ። እቲ ካብኡ ሓደ ዓጽሚ እኳ ኣይክስበርን እዮም ዝብል ጽሑፍ ምእንቲ ክፍጸም እዩ እዚ ዝኾነ። ካልእ ጽሑፍን እቶም ዝወግእዎ ክርእይዎ እዮም ይብል እዩ። ድሕሪዚ ዮሴፍ በዓል ኣርማትያስ እቲ ኣይሁድ ስለ ዝፈርሐ ብሕቡእ ወዲ መዝሙሩ ኢየሱስ ዝነበረ ንሱ ስጋ ኢየሱስ ክወስድ ንጲላጦስ ለመኖ። ጲላጦስ ከዓ ፈቐደሉ። ሽዑ ከይዱ ንስጋ ኢየሱስ ወሰዶ። እቲ ቅድም ብለይቲ ናብ ኢየሱስ መጺኡ ዝነበረ ኒቆዲሞስን መጸ እሞ ኣስታት 100 ነጥሪ ዝኣክል ከርበን ዓልውን ኣትሓዞ ኣምጽኤ ንስጋ ኢየሱስ ወሲዶም ከምቲ ልማድ
ቀብሪ ኣይሁድውን ኣጋናን ዝኦምን በብፍታ ምስ ሽቶ ገይሮም ገነዝዎ። ኣብታ እተሰቕለላ ስፍራ ድማ ኣታኽልቲ ነበረ። እታ ኣታኽልቲ ከዓ እተቐበረሉ ዘብሉ ሓድሽ መቃብር ጸንሐ። እቲ መቃብር ቀረባ ነበረ እሞ ድሮ ሰንበት ስለ ዝነበረ ንኢየሱስ ኣብኡ ኣንበርዎ። ክብሪ ንኣምላኽ ይኹን። ሃሌሉያ ጎይ አሜን አሜን አሜን። ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ኣብ ጸሎተ ሃይማኖት ኢና ዘለና ድሕሪ ኢልና ዝኣተና እንተለና ምንጪ ናይ ጸሎተ ሃይማኖትና ኣብ ሃይማኖት ኣበው መጽሓፍ ሃይማኖት ኣበው ምዕራፍ 17 ኣቀዲምና ከም ዝረኣናዮ ምንጪ ናይ ኣመክንዮ ከዓ ኣብ ሃይማኖት ኣበው ምዕራፍ 6 እዩ ማለት እዩ። ሕጊ ቀኖና ቤተክርስትያን ዶግማ ቤተክርስትያን ንብሉ ዞም ኣቦታት ዝሰርዕዎ እዮም። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ናይ መዝሙር ግዜና ኣኺሉሎ ናብ መዝሙር ኢና ክንሓልፍ። መዝሙር ዝተዳለኹም ዝተዳለኽን ብፍላይ ከዓ ዘሚርኩም ዘይትፈልጡ ወይ ዘሚርክን ዘይትፈልጣ ሎሚ ብመዝሙር ንኣምላኽ ከነምልኾ፣ ብመዝሙር ምስጋናና ክንገልጽ፣ ብመዝሙር ትምኒትና ክንገልጽ፣ ብመዝሙር ድሌትና ክንገልጽ እትብላ ወይ እትብሉ እቲ ግዜ ናባና እዩ ንጠቐመሉ። ቀጽላ ኣዴና መምህር ሳራ ቀጽላ። Oh my Lord, guys. ሚት ዘለኹ እንዲመሲሉኒ I'm sorry. ፈዳህን ኣምላኽ ምስጢር ኣለዎ። ቀጽላ ዳ ኦኬ። ምስጋና ይግባእካ ምስጋና ኣክንድ ትሰናይ ዝገበርካልና ብበረኸት ቤትካ ኣጽጊብካና ተመስገን ኢየሱስ ብምስጋና ምስጋና ይግባእካ ምስጋና ኣክንድ ትሰናይ ዝገበርካልና ብበረኸት ቤትካ ኣጽጊብካና ተመስገን ኢየሱስ ብምስጋና ምስጋና ይግባእካ ምስጋና ኣክንድ ትሰናይ ዝገበርካልና ብበረኸት ቤትካ ኣጽጊብካና ተመስገን ኢየሱስ ብምስጋና አሜን። ስለ መዝሙሩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። እግዚአብሔር መደብ ኣለዎ። ኣዴና መምህር ሳራ ምስጋና ይግባእካ ምስጋና ኣብ ክንዲ ትሰናይ ዝገበርካልና በበረኸት ቤትካ ኣጽጊብካና ተመስገን ኢየሱስ ብምስጋና እንዳበላያን ክዝምራልና ጸኒሐን ብሓቂ ካባና በጀካ ምስጋና ካልእ ካባና ዝደልዮ የለን። ምስጋና ይግብኦ ኣብ ክንዲ ትሰናይ ዝገብረልና ዘሎ ብድሕሪ ሕጂ እውን ዝገብረልና ንፈልጦን ዘይንፈልጦን ብበረኸት ቤትካ ኣጽጊብካና ተመስገን ኢየሱስ ብምስጋና። ሕራይ መዝሙርና ምስ መጽሓፍ ቅዱስ ነተሓሕዞ ምስጋና ይግባእካ ምስጋና ኣነላት ንቦና ህይወቴ ሕራ ህይወት ሓብተይ ኣብ መዝሙር ዳዊት ቴንክ ዩ ሳሪና ቢፎር ብጣዕሚ ጽብቕቲ ኩሉ ግዜ ከነመስግኖ ከም ዘለና እታ መዝሙር እሞ ጽቡቕ መዝሙር እያ። ቴንክ ዩ እታ መዝሙር ዳዊት ምዕራፍ 9 ዋላ እታ ርእስታዊ ምስጋና ነቲ ቁኑዕ ዝፈርድ ኣምላኽ ብምሉእ ልበይ ንእግዚአብሔር ከመስግኖ ኩሉ ተኣምራትካ ክነግር እየ ብኣኻ ክሕጎስ ክፍሳሕ ኦ ልኡል ንስምካ ክዝምር እየ። ኩላ ዳርጋ ከማያ ግን ዚአን የትራጅስ ገይረ እምበር ስጋዕ ኩላታ መዝሙርሲ ኩላ ተንቢብናያ ስጋዕ መጨረሽታ ስጋዕ ዒስራ ኩላ ናይ ምስጋና እያ ክስታይ ትገብር። ቃለ ህይወት የስማዓልና ሕራይ ብጣዕሚ ጽቡቕ ብምሉእ ልበይ ንእግዚአብሔር ከመስግኖ ኩሉ ተኣምራትካ ክነግር እየ ብኣኻ ክሕጎስን ክፍሳህን ወልዑል ንስምካ ክዝምር እየ ኢሉ ምክንያት መዘመር እዩ ኩሉ ገሊጽዎ ኣሎ።
حبتنا هيوت جزيه نخالوت عدل كتهبيا حليفاتك زابير مسجن أب كتر بعده مسلين نجرين ودا كامو صادق فرادخونك أبزفانك تقمت كاين مسلين نجرين ودا كامو صادق سلازي مسجنا مسجنا كالله خبر سلقالاتك زابير تمسجنا يهون الرأي كالوت أب كنديت سنايز جبر كالنا آمين أب كنديت سنايز جبر كالنا مسجنا يجبا مسجنا أب كنديت سنايز جبر كالنا أنت عصاب ده خباب بنا يا بنا زابير يدقفكم رأي مزمور داويت مزمور 116 قصري 10 دارجا بزح جزية التكاسيا أب كندي اتسناي زجبر اللي كلس نجزيادهر انتاي وريت أخمل سولي الله هو يسمع لنا أبونا زابير يدقفكم إزي أبونا كلنا سنه كل جزية قدس بيت خريستيان أبسبها نجه من تأسيو لإجزابير حتى بأنت كل زجبر ليته دابلت كل جزية نقوى بستسعنا لنا تزجبر لنا نداس أبسبنا خنا مسجنا منتي من تأسيو لإجزابير حتى بأنت كل زجبر ليته مكان تستجبر لنا قدمنا بكالوت محلافنا بيت خريستيان كنا أتخلنا نسولت أكون تستخلنا نتزجبر لنا سناي نجر نداس أبسبنا مخنياتو إن من تايو سب مبزحتو جزينا أبناي مقروم رأى منفس ذاته بقولوا سلاني جمري مالك بزح جزية بنا بملاك سلامسي زين السما معس بتزفل علي الناس لاني جمري بلو مالك سلازي بتزرخ بكا بتي ذكرنا يوم بتك زابير زجبر لنا لو ما أنت سلام وعيل كنا لو ما أنت قابز عقيب كنا لو ما أنت زي صبنا يو خمس غير كنا بمسجانا عند حر جميرنا بمسجانا كوداي مالتي كومي لما عبوداتنا وزلف بارك بعفوك اسمه باركو يولد بركته وهامية يولد هاميته كل جزء أمسجن مخنيات مسجانا يزولد بركة يولد حمية حمية يولد جل سلقالات زابير استمسجنا يخون أبونا زابير يدق I'm sorry إنتي أنا خستعي حسكو أنت تقصب نزبر واسي مزمور داويت 116 قصري 10 Okay thank you أب كنت تسنايز جبر الله كلش نيجزابير انتاي وريتا ملسوليه thank you أبونا الرأي أمين ببركة بيتك أسجيب كنا أتبل دحري زلو ببركة بيتك أسجيب كنا ببركة بيتك أسجيب كنا أنت رغفتنا أبونا نلوات سامع تغنى مساء الرأي تسمع معي مزمور داويد 9 قطر 4 وእግዚአብሔር ብግብርታትካ ኣሕጊስካኒ ኢኻ እሞ ብዛዕባ ተግባር ኣእዳውካ እልል ክብል እየ الهوات بتكباراتك حقيسكاني ها خندي تغسيا ምዕራፍ 9 أمين مبل 9 قطر 4 الهوات يسمع لنا بتكباراتك حقيسكاني ها بتعمل صبق الرأي الهوات يسمع لنا رزنا دحبتنا رأي كالوت أنا هابونا الرأي لولا حبتنا مزمور داويد سوسان سلستان مزمور داويد سوسان سلستان أب حموشة سقاب شوعاتة أب حموشة سقاب شوعات الرأي صبق ردأي نسخة إخا أب تحت التلال أخنافك حقوس ألوه أمو أمدك أسي كحسبك بليتي إندا نقحكو كحسبك خلوه نفسي كم بسبحن أنقوعن تتقب عفيون بخنا فري إللتا كمسكنكا إيه
قال هيوت نسمع لنا قال هيوت يسمع لنا هراي كالوت والاتو مسكنه يكون هراي لومي معرف 16 كمون معرف 17 كاب حدا حساب شمنت هنا معرف 16 أبونا قدوس تيوفلوس أب غباء نكيا أبو أمبر ناي غباء زنبرة بزعبا حمامات غويتا نتزي التحاز حزوه نتزي السر أسروه نتنؤسرات زفتح فتح وندابلة بزعبا حمامات غويتا أسكريسوس أمسكال مئنتانا تقبلو أملاخنتون تسقاونتون مئنتانا تقبلو مكران نانا تأثره يو خمي قارو نحمومات كم زحوز نبرة كما يلو خمزة حمامة كما يلو نموتان كم زة تنسى كما يلو بسقا خمز موتا يقلس عب معرف 10 عتقن عبوتاتنا هواريات عبوتاتنا 310 منتن اللي كاونت بزعبا مسرة أمنتكم انتاي لومنا مجمرة عن رأسنا مسرة أمنتنا صلوة هيمانوتي ماذا زعبانا إجزابير حدنتن سلستنتن إجزابير ولد فيسوم أملاخنتن فيسوم تسقاونتن كابدينا قدس دنجل مريم سجان نفسن كم زوسدة بمنفس قدس أب كرمي بيلاطوس قريب كل نجار كم استقبله موت تقبره أبسال شيء معلت خموتانسن سمايات عرقة خم بحدش كان فرد خمس يزبل تصلوت هيمانوت مسرة أمنتنا زي سلازي كابز نايلو مشيت ويكابز حلفة زي أستنتينا نبلو انتلا ويول إذا يتردد أن نبلو تجزينا خم تكملوا نفس ربنا زابير مسكن حندا مسيهم ترحس حبتنا እግዚአብሔር ይመስገን كان فعل أملاخ أقول زستنتن كوانز أبدانا يقول لك أس حدا راس عشان شو عتندلا نيلنا عدس مريم تحتنا آتي قدس جبريل كبس رحمة خلوسي قلت في لا تعاملوا يفعلتن وهي تحت النار يا إذا خمس بلا سلام تس كبي يكون هنا الليك بالكلا أبزنا إذا جزينا نخري أخلها قرب دك سبات نود قالوا بحلم ترعين نلكا مريم متأتنا بالكا بزح مزيد ود قالوا لك سبات تريخ لها سي سقع مترشتا دينا قدس مريم سي نفلو سقعتي نيب حقي تعامل له ساعات قلت في لا نفسها تلع لي دايك على بتحتنا من قدي مني أنا مالتها مالت ولا قدست خلاسي أي تقبلتون سقع مودعتا ني السبت خنقرا خلو نمر عيك آخر قاقت كيدا انتخان الناس دخنا قر كل قر بتحتنا خنكدو لنا على خينا بل كابدنا دس مريم تمرت عايز تمرت إزي سقع مودع أساسي ماني عن ندابنا خنكيد رأسنا نريد لنا جزيتات بزح فتنا تعدك فازور كوزلو تسمع كلها بزح وكبينا لوسي قال حليمة خمس خينا إذا ترعين ماني أنا خيب الناس تخيلنا ناس تقدسنا خنا تندلمو تحتنا إذا مهركمون يدنا عدس مريم كلنا زابر أملاخ يدنا عدس مريم تحتنا يكاسل لنا زاخدر على هوت يسمع لنا نسوس لزخونه يقويتانا مدحنا نسكريسوس كل جزية تتنكروا مزعبات زلنا تتنكروا أبرخالو انتبالخم نبرخالي تخيدوا أبغزان تلو انتبالخمون أبغزاي تأتو إلو أتي زبن سلازي كانتي حبتنا ترحاس كالسو سنحت أدينا قدس دنجل مريم بحق تفترون ده حتتت أنا دنجلي أزي تبلو زلخا كما يلخون سلازي تملأخ بدهر حجة مرعوي خدي خبلا تخونتات جن تزلت تخونتات الرجاجيسا بوها أخم زي كون اتملأخ نإجزابير انتاي السعنو مسبلا حايل إجزابير سلتأمن برجس نإجزابير السعنو نجر يلا مخنياتو التاريخ بتر أرون زنقص بتر أرون عتتي عزفرية أملاخي نإجزابير السعنو نجر يلا شعيا يخونني نتبلو يخونني مسبلا تخا مقلتافو خمس مع كمراي كاب سقع نفسه خاب نفسه وسيدو أمانيل فيسوم أملاخ كونه
رقيق جزوف كونه يبلعت مستير سلاسي سلازي اتي كابدينا قدس دنجل مريم نمهارو خا اذا مستبسرت كانتي نيهودا ديبا املاح ودا املاح صنيسا خلا بتحتنا سلسته ورحني السابيت كم زغلغلتها ونجلاوي مسكيرو مو سلازي رئه كم زخوينو زخونه تنبيتهون رايهون ولا زخونه اعلان كم تغيروا كم لو ما انت 5 تباهيلو كل من دايلو الرقاقيس كاريخا بفلاي زبن حسوت سلازخونه زي سوشال ميديا زبحال مراخبو زحان زبحال ولا سراح السانو سبات ولا ጭንቀት ዘለዎም ሰባት ዝደርበይዎ ነገር ካኡ ተተቀቢልካ መኒ ትምንጪ ካበዩ ስለምንታይ ከም ተባሂሉ ብምንታይ ከነረጋግጾ ከይተባህለ ዓለም ኣብትናወጸሉ ግዜ ስለዘለና እተን ወርቃዊ ሕቶታት ዝበሃላ መዓስ ኣበይ ብመን ብኸመይ ስለምንታይ ዝብላ ሕቶታት እንድሕር ኣቕሪብና ንዝኾነ ነገር ከዓ እዚአን መንፊት ስለዝኾና ንርእስና ይንናወፅን ካልኦት ሰባት እውን ኣይነሃስን እሞ ብጣዕሚ عبي نجاري خاصة تنك ترحس حبتنا قال هو يسمع لنا زبنا قلقلوت كبار اكزابير هالراي قالوت قالوت كابزنا يلوم مشت وي كابز حلفة زستنتنا وي زي برهالنا أنا بنا هواتي كالي سبت زيلي مشتك فتن الراي هو تعبتنا ومزي أترحس حافتي زبلتاسي مسأت أتبليا تي تقول تقولنا تصنح خمسي كل جزية تأمنات تنديو أب معرف 10 شوعاتي في الحادي إتم أنت هاي معنات أب نيكيا زتقاو سلست بيتن 10 شمنتن لكاونت تقولت هاي معنات مهارو بدهر زي 310 شمنتن لكاونتين ناي سلوس قدس أب ولد منفس قدس حاده اللاوي مخانو نقول لها هزب كريستيان كنستوعلون كنأمنون كنعتي هايمانة سرعو نايبوتاتنا هواريات قواميت امنت كاب كله ما أزن زأكبت بحقي نعتي هجي أبتانا يقرنطس تعزم ببنايا حجي كستنتنا خلو زي أسي كم زي حجي نايدي مريم كستايز قبرت زي أوين معانا حجي زلنا يو كل هاي منتنا ناتر لون ديو أنا بزي أخستنتنا قناخي كله بسرعة بقابا بيخون حجي أنا خستنتنا خلو زي أسي أبزي جينا كابتو هادوس أمي خاد نابتن كامبال أبزي بتم سدراخا تطمقوخا أبتا هايمانتك يبلالو بزي أبدن بسريعهم تأمنتك سي ترير كخون كم زلوا بزخ أبوتاتنا أبزخ أبزناي قبائي بدن بيجيرو ما تسميعهم سريعهم حق أن يخن زخونتون نقرنا له حجتاناتك هايمانت سي نسخة إخا تخبرها نسخة إخا تصنع زلكا أبزي صنحا نبت مباسي زيات مهرنا خوينا تسميعات نعي كستنتنا خلخو اتي بأب ولد منفس قدس كلهنا زيات قنعت هايمانوت إلوم صهري عملنا له بقى خوين بقى غيرنا خنكيد اتأمنت ناس نبت كنبولو خمزي بلنا إلا خستنتنا تصنحا زيات حقو قال هو يسمع لنا أبتاد الدهري أزلا إفيسون 4 بحنساب كنريان منتي إفيسون 4 حموشة انتاي أتبل حدا قويتا حانت ابنت حانت تمكاتي سلازي حدا قويتا تداخوينو كابانا زدلة محبرات مقيار غزاوت مقيار بيت خريستيان مقيار زي كونس قال أملاخ بنصرينا غيرنا مالت أب رومي معراف 10 وكلته بمحداس حسابكم تلوت امبر نزع عالم زي ايتم سلواي هيوتنا مسقال እግዚአብሔር مسحق እግዚአብሔር اتحاحزنا اتاوشنا زلو قالسي وشنا خنعر وشنا خنرتع امبر ሃይማኖት ስለዝቀየርኩ ዝቀየር ልብ የለን ሃይማኖት ስለዝቀየርኩ ዝቀየር
እምነት ወይ ዝቕየር ክርስቶስ ወይ ዝቕየር መጽሓፍ ቅዱስ የለን ማለት ስለዚ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበሉ አቦታትና ሐዋርያት ነዚ ዝሰርዑሉ ምክንያት አርዮስ አዝዩ ክኢላ ሰባኺ እግዚአብሔር ጸጋ ዘብዝሓሉ ሰብ ናይ ወንጌል ሰብ እዩ ነይሩ ማለት እዩ ኣብ መንጎ ስብከቱ ግን እግዚአብሔር ወልድ ፍጡር እዩ ኢሉ ክምህር ስለዚ ጀመረ አቦና ጴጥሮስ ተፍጻሜተ ሰማዕት መበል 17 ሊቀ ጳጳሳት ወዶም መዝሙር እዩ አርዮስ አኪላስ እለእስክንድሮስ እዚኦም ሰለስቲኦም መምሃራን ተማሃሮ ናይ ጴጥሮስ ተፍጻሜተ ሰማዕት እዩ ማለት እግዚአብሔር ስለዝገለጸሉ ንአርዮስ ብዙሕ ግዜ ካብ ከምኡ ዝመሰለ ክርዳድ ክዕቀብ ይሕብሮ ነይሩ ክሕብሮ ኣይከኣለን ድሓር ግን ኣኪቡ ንቅዱስ እለእስክንድሮስን ንኣኪላስን ነጊርዎም አርዮስ ከምዚ ኸይድ ኣሎ ኣምላኽ ይገልጸላ ኣሎ ክምለስ ኣይከኣለን ኢሉ ቅዱስ ጴጥሮስ ተፍጻሜተ ሰማዕት ብድሕረይ ኣኪላስ ክትሽየም ኢኻ ንቤተ ክርስቲያን ከዓ ከተድምያ ኢኻ እለእስክንድሮስ ምስ ተሸመ ግን በትሪ ሃይማኖት ከጽንዕ ኢሉ በትንቢት ኩሉ ገሊጽሎም እዩ ማለት በቲ ኣምላኽ ዝገለጸሉ በዚ ከዓ ናብ ጉባኤ ኸይዱ ካብ ቤተ ክርስቲያን እውን ዓለማዊ ኣብ ክንዲ ሓንቲ ቤተ ክርስቲያን ናይ ግብፂ ቤተ ክርስቲያን ካብ ትውስኖ እቲ ዓለም ለኻዊ ጉባኤ ቤተ ክርስቲያን ተጸዊዑ ናብ አርዮስ ናብ ጉባኤ ቀሪቡ እንታይ ኢኻ ትብል ዘለኻ እዩ ስለዚ እግዚአብሔር ወልድ ፍጡር ኢሉ ኣብ ጉባኤ መጽኡ ፍጡር እዩ ኢሉ ማለት እጂ ካበይ ተበጊሱ እዩ ከምኡ ዝብል ከምኡ ክብል ዝኸኣለ ካበይ ዝብገስ ምክንያቱ ቅድሚ ዓለም ወለደኒ ዝብል ቃል ፈጠረኒ ዝብል ቃል ሓደ ቃል ምስ ረኸበ ካብ ምሳሌ ነዚኣ ሒዙ ተበጊሱ ማለት ስለዚ ኣብ ጉባኤ እቲ ፈጢረኒ ዝብል ዘሎ እንታይ ምዃኑ ገሊጾም እግዚአብሔር ወልድ ፍጹም ኣምላኽ ምዃኑ ካብ ወንጌል ዮሐንስ ቃል ብቅድሙ ነበረ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ከዓ ኣምላኽ ነበረ ንዝብል እቲ ቃል ኣምላኽ እዩ ይብሎ ኣሎ ኢሎም ምስ ስረትዕዎ ክምለስ ኣይተኸኣለን 6 ወርሒ ዝኣክል ግዜ ሂቦሞ ናይ ዓለም ኣብያተ ክርስቲያናት አርዮስ ክምለስ ኣይከኣለን ስለዚ ተመቦታት ብከምዚ ወሲኖም ሕጂ መሰረተ እምነት ኮይኑ ንኩለን እምነታት ዘኸይድ ዘሎ ከዓ ብመንፈስ ቅዱስ እናተመርሑ ስለዚ ሰርዕዎ እዩ ማለት 200 ዓመት ገይሩ ግን እንከን ዘይብሉ መምርሒ ንሕና ጥራይ ካብኡ ከይንወፅእ እምበር ኮይኑ ስለዚ እቲ ቀንዲ ቤተ ክርስቲያን ምቕያር ወይ ሃይማኖት ምቕያር ዘይኮነስ ውሽጭና ክቕየር እዩ ቃል ኣምላኽ ዝምዕረናን ዝምህረናን እሞ ጽቡቕ ነገር የክስተንቲንኪ ህይወት ሓብትና ካብ ከምኡ ዝመሰለ ከዓ ምስ ቃል እግዚአብሔር ዘይከይድ ምስ ሕጊ ቤተ ክርስቲያን ዘይከይድ ምስ ቀኖና ቤተ ክርስቲያን ዘይከይድ ዘበለ ከዓ እቲ ብቃል ኣምላኽ ዝመጽእ ብቃል ኣምላኽ ንሪኦ እቲ ብሕግታት ዝመጽእ ከዓ ኩሉ ብስርዓት ይኹን ኩሉ በጋባብ ይኹን ዝበሎ ብዘይ ኣጋባብ ወለድና እንታይ እዮም ዝብሉ ስነ ስርዓት ዘይብሉ ህዝብን ጨው ዘይብሉ ማዕድን ሓደ ይብሉ ማለት ክሳብ ክንደይ ናይ ስነ ስርዓት ሰባት ወለድ ከም ዝነበሩ ማለት እዩ ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንኻልኦት ከዓ ዕድል ክንህብ ምእንቲ ቃል ህይወት የስማዓልና ባና ብደንብ ጌርኩም ገሊጽኩምልና ቴንክ ዩ አሜን الرأي كالوت كابزنا يلوم الرأي حاونا دكتور كفلاي الشابنا يغني لي معرف عصرت شدشته وصرح مشتن شدشتن الرأي حمشتن شدشتن رئيسكم ما نيركم أي نزب زعبو خنقر زي كال حدش مسترزي أرناقوتي قبا نتفرادي فردوه نتما أسرت حتيات زفتح أسروه نتنا علامات زحزة حزوه نتي نسب هيوت زهب حموت استيوه
اتمدحاني موتة اتنموتات ذاتن سؤم دمه تقبره نباهم بدكتور كفلاي اوكي الشعر يغني لي اتي مدحاني موتة اتي نموتات ذاتن سؤم دمه تقبره أملاك نسوس كميل زخل يخون دبل حتوخ العالخ بحلفيناتهم كم آمنتي ننا آمنتي خن نقر كلنا زي قرب أزيو كبيد كون خيليو لعلي اسرع عمتي قبر حدا ناي سراح بسايي حجكوا أي ذكرون كمي قرنا خمزة علنا قن بذكرى أنا نسو كم زمسلني من الوقت تولدو خاب كريستياني دخون قناب تقزيتي نابزناي مبراق ذلو فيلوزوفيكال دخون عينتي ذا زنبل نيرو حجن تايلنس أنا خميل نزيز موتا خميل خامنو إلني أنا خا رياكت جوور كل شعوز مويتو كواي ترفن زتنس أيو نحنا خاني أبهياو إنا نأمن إلى أبتجزية ملي سولو من البعض ناتي ملسي تبقى يكونون خون نوع جنسي زي تنسى إز زغطوليو زغوين خون لوجن أملاق مستقل حيلوس سلمتاين زغلو زي نابو نخورد أفكاده بتي أنصارو ناتو حايلين ناتو مستنكرين انتزدقم من ما قامو منك خلو يخئل كنقمتاون أين خئلن قن كمتي أوينجل ماتيوس I think نعرف أسرت هذا قصر 29 دلو أرعوتي صورو كاباي تمهارو أنا لوا هي اللي بيون تحكي دبل ملأختي قالنا سلازي بتعبيو نعنا حاتيات نتصاه نخوصي زغلو خيدو جن كأني تحتنان كل مخالن ناب هيوت دمرح مخانو يملكتلنا بمبال حسبو نابخوم أبونا على هوت يسمع لنا نبوزحات انقفات زخونهم أتي نصرآويان عشنات نعيهود انقفات زخون كريستوس نسبخ لنا نبوزحات انقفات زخونهم ميتون دابلكم كم يقركم أملاخ تبلوه أملاخ دموتيو زبل حتى يمزل علوم مالتي هاري قدس باولوس بيتروس أب قدامي ملوخت معرف سلسة قصر 10 شو تنتايلو كريستوس لما ناب أملاخ من انتخاق نبنايلو نسو اتصادق سلوتهم عمزتي حنساب سلاحاتيات موتة بسقا موتة بمنفس قنا هياوكون سلازتا بسقا موتة بمنفس قنا هياوكون اتبل قال يو بتز لبسو سقا نيتو هن كلنا بحرية أو ملوكة أو بحريجن زي حمن زي دكمي مالت سلمنتا أو خلوا زي دهانهم كرينا بهاي ما نتابعوا حكينا فرادي كي تولد كي تسأله كدحنا نايخ اللي سلمنتا إذا زخلوا حسارة مكرات قبيلو أبوتاتنا بهاي ما نتابعوا انتاي لمولو أكو منكر أمامو هيال لدكم منكر السا أمامو أدكم لهيال وسبب بهاي المواد إن يكون منكري انتهى مالتيو هيال سب ندخم انت سعره منكر أي بحالني منكر زب بحال دخم سب نحيال كسعره خلي ويتا يس كريستوس كأب أملاخاوي بحري ونسيتان سعرون دزهون منكر أي متبهلن باتك بيت سيتان ذي سعره بيت سيتان ذي ركوسو سجا نوع لبيسو بسجاوي بحري سلس سعره منكر زخوني لهم قاليز أمو الله كلايكا بزي سفركم لو مسفرت سفر لكم يساب زورو إذا عصر سلازبل ديابلوس أبسقا كيس تسويرو
نبونا آدمنا دينا هوانن كم زسحتهم كريستوس كا سقا سب لبيسو إيونتي دحنت فسيمو مالد قال هو تسمع لنا هرا دينا ممر سارة ممر سارة ميتي خنزلهم هو أبوي مرجيتا أبتا أنا دما أبتناي فيليبينسيوس مقرف تلتا كاب حموشتك سابت شعت زنبكو عنتوي أب كريستوس يسوس نبر حساب أباخاتكمون يحدلكم نسو بملك أملاك نسو نتمعر أملاك مخانو كم منزع عيرعيون ملك بارا وسيدو رأسو أحسره سبون مسألة بنبرتو كم سب كوينو ترخبه رأسو كسع موت عتحاته كسع موت أم مسكال قادة عتعززه سلزي بالعب تحت زلقات أملاخ ذهبو كبراتيو إن نحن عجن كم نزس كندينا قيتان سوسي نقولو بقالو كجبر زخول أملاخ ناس بفقرو كارينا يلوس كندزي نفسه عتحيتو كقربنا خلوس نحن مش إن نهدهدنا تهتبلنا أهواتنا كنو تحققوفن كنت تحساسبن نعملاخ ناون كندو عين فكرونينا تجبر الناس عين استمع قرونينا أتبع نا السوس بزح أملاك سكندينا مسوات تجبر الناس فقرو خرينا تحت النون كمهرنا خلو نحنا جن نعملاك ونزو كل زجبر لنا خمانسي كندو عين نفكرو كندو كنفكرو عين خيلن of course جن at least أتحيتنا نفسنا كن رئيسي عين فتن نفسحتو جزين نفسنا نقدمو كاب كالوتون نفسنا عالإلنا كن الرئينا نتسأر مكناتو كم دكا ما نتسلا نوستو يعني أستنتيني قال هيوت يسمع لنا إتا أب كريستوس إيوسوس نبر حسب أباخاتكموني هاللغم استملغتي زي أمانتي نسو بملكة أملاخ نسو نتمعر أملاخ مخانو كم من زعير أيون ندحنتنا ببحرية ملكوت في السوم أملاخين دابلنا تملخ تجن كم تا أدينا ممرسا راز تقاسا إتا أب كريستوس يوسوس نبر حسب أباخاتكم يهاللغمين نسو كاب سمايات وريدو أب مبلع مال من انتاي ندحر حديروس نعاي تحت نمبال انتاي أسأقمني موك زابير يدقفنا زمنا قلقلتكم يبارخ ناي جزينا يأكل على زخون حساب تليخ قبلين دزي اللي خا أبونا بملأك سلام على معدان هبهم بسألت كعزولنا نبقى عودة محرت نبونا بخبري عدم على أبونا يغني لي كله زمن أقلقلتكم نخلكم يبارخ كلخن نتدد توهبكم ملختتات كتنبو تنببع زمسخن مزمور دي زمركي عفتنا ممر سارة نتع مزمورون وسطات كتسني زمسخم كمون كابت التمهرنايو كابت خنببلنا زمسية زحزنايو زفلتنايو زستنتنايو كلكم حسابكم كتبوا زمسخم جابير زمن أقلبلتكم يبارخ قلبتكم لما يصنع نابتا نيحونا دتر كفلاي أنا نزمته أي أمنني مسبل النسي ميتكم أي ترفن إليو حد صارن بقعتن حقن ملسيا ونياتو ميتو تزترف زمتا دعمتا يقبر لنا ميتو أي ترفن مالت يسوس كم زمتن كم زتنسأن أميننا
انت خوينا كمون أملاخ نتم بإيسو زدقسو مسؤخم صاميو يبل أبا قداماي تسولنكي معراف 4 قصري 14 إتي موت إتناي مسكال سقاي واغانا هنائي نحنا كنساقيو زقبانا نعنا كاب سقاي حاتيات كام مكرادما ناسا مئنتي كقبرنا تساقيو ميتو قنا أي ترفن نموت بفقادو تقبلوا نموت دما بسلطانو سعيرو دما هياو كوينو كبرن مسغانان نعو يخون أبرأي يوهنس ولدنا قد يوهنس وانجلاو كزارب كله أم عراف حادي قصري 10 مسرع هو دما كموت كوينه أبا أقارو ودقو نسو يمانا إيدو أنبر اللي منيو أب أقرز ودق زلو منيو كموت دخون زلو يوهنس وانجلاوي يوهنس ود زبديوس يوهنس وانجيل دي صحافة 3 ملأختطار دي صحافة رأي يوهنس دما دي صحافة أبو كابتم 4 وانجلاويان حادة كابتم 12 هواريات دما حادة إمالتي مسرع هو كموت كوينة أبا أقارو ودقو بدحري انتاي قبر اللي يماناي إيدو أنبر اللي يماناي إيدو أنبيرو دما كم زبلني أنا اتقداماين اتدحراين اتهياون يمو أي تفرح مويت نبركو إنه أنزل عالم هياو إيه مرحمة سيولن كا ألني كبري نعملاخ يخون أنا أنت إيه اتقدام إيه اتدحرا إيه هياو يدما أي تفرح ميتون رئي إنه كا نزل عالم هياو إيه ناي موتن ناي سيولن مرحو مفتح سلط عندما أب إيدا إيلو كبرنا عملاخ يخون أما نتتسق له ترى سبي زبلو له نتزمته تنسعيو زي أمنو اللو نحنا قنا ميتو تنسيو عريقو اتنابز زمتسه اتزتولده اتزموته اتزتنسئه اتنسماي زعرقه حتى حجن صبيا دمان منتايا داغماي دما نفردي كمص مخانو إنا نأمن سلامنتاي سلا نمود سعيرو زتنسئه اتتسفانا دمان تايو غنياتو أبتا مجمريا زنببنا يا تسولنكي معراف 4 قصر 14 نسو يسوس كم زمتن كم زتنسأن أمينان تخوينا كم أخا أملاخ نتم يسوس دقسو مسؤو كم صعوميو السوس الذي تنسأ إذا حجي سبن حنا ميتو نبلو أبقد ما أملاخ كم دق أسيو مزبها المعاسيو
نفرد مسمسة أبت مودعة عالم نعلم كسانا بتا كلنا دك سباد دما جبرنا تسيرنا أب قدميو كن نفرد نقرب كلنا اتي زل علماو موتن زل علماو هوتن شعيو زفلت حجقن انت دعيلنا اتم بإياس كمون أملاخ نتم بإياس زدق أسو مسؤهم صومي موتا ملسي نحونا دكتور بقعتي ملسيئة ما يتنبركو انه حجقنا هياو إلو بعلو زمسكرة إمو تقال وانجيليكم مسكيركم له تامسكرنا دما نسا يا سبكت هوارياتون نحنا نتي زتنسأ كرسوس نسبخ اللنا أيو نتي زتنسأ كرسوس نسبخ اللنا ميتو زتنسأ ميتو زترفيلنا كونان نسبخ مو مسؤو عبداق ماي مسعاتو مسؤو تتنسأ كبر زلوة تنسأت تنسأ نفسي يهابنا كبر زلوة تنسأ كن تنسأ دما حجي كن إزازو حجي زبلنا نقبر دما زيابيهر نخلنا يحجزنا كلكم زيابيهر قلب لكم يبارخ أما بصلاة كن عدسو هنساب كلنا كابز الزلنا يو نصلاة حفن بل انت سلام صلاة كم بحدش كل نزح الجابير بقويتانا مدحنا يس كورسوس من سلام نزحنتن لكل زغنات قدس بيت كريستيان لمن علنا قبل عليه زبن مؤمنان زح سلام كهب كل سلام سلطان ذلو الجابير أملاخنا أيو من سلام تصلي بالسمايات تنبر ربنا سمكاي قدس من صغات انسا غير كام تعب سمايكم دمام دريكم عليه تنجيرانا لما هبنا نحن زبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عسانا ندقلنا وكفاد احنا ننبر فتنا يتأتونا نقسن حيلن كبر النزال علم نتكايما أمين عزت يا مريم بناي قدس جبريل ملاح سلام تا سلام لك الله حلنا غدن قليخي بسقاهون دن قليخي عدي جابير طبعات قويتا سراوي سلام لك الله سخكان السبرفتيخي فركر صمرخي وملتا تسقى جابير مساخي وفسيت الدس والكي حتياتنا خسرينا نفتو ودغي يسكر سسمنتانا محرات لمن لنا أمين ونقول لتحج جابير المنكان مالكان لنا ونقول سلام سلام هبنا كله كان خم أوجابيرات رينا سجخوا نفسنا جكها نفلت بعد أملاك لنا كل اسم كان سمن نسوعنا لنا نفس ما يزول خان سلام كعبل نفس كلنا حدر أبزع على من زمن مرام سلام حدو كل ما راح تنسى السلطان بقول اسم كان سلام حبهم أبزريان أنزل مكان تعذاب كأم خراب أم تاونا المسألة أنزل قرابتنا بقول سلام حلوهم بهدون بقول عني وقت كنبرن بقول سنة يوم الخدمة ناخاني جابير بنفرح بها ونت كل كبل برساس مسؤول من فت قدسن سجانا صنعة بؤزل لك على من كل سعن نزل علم أمين قدوس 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 جابير عملخنا سنبر كازل لخا نخل حليف كارما نزل علم تنبر كم مسراك سام عرب كم سميك سعدبو بسم كان نزل علم تمسكن يكون سلام لخنتك سلفت أرينتك سلقويت النتك سلنكس النتك سلام ملكوت النتك قدس جابير عملخنا نخبرك نمسكنك نقلقلك نقزعك في الجميل ما نسجدلك ساعات معلتي زبارك كالنا نسخا خمو ساعات زامشت زيان ساعات زاليت زيان دما بارخلنا صلالك ودقلنا تطعم عدلنا ودي سمو وداتو انت تصبق اي ماما وداتو كلنا تصبق لنا زقوبا ازي سلز خفت كالنا نمسكنك زقوبا ازي بمنفس عبيو ناب سماي زتأمتنا أب قبائل قدسان أب سماي دما مسعاتهم زتنبرنا حادث قبرلنا قدس إجابير أملخنا كل نمهارو زلنا مبرهتي نقرنا مبرهتي نمقدنا نعمرنا دما مسفحي أب أمنتنا مصنعي نابسنا مقبار دما مبكع قبرلنا قدس إجابير أملخنا
كم زقوا عزي نزش عنه بزحد ما السخا كله تقبر عملاق خامو نتوم قبائي السانو قبائي هبلنا نتوم ذهب كان ما تتأكم تقبرنا كله بعلمنا نريد زلنا حماق نقر بصبوك أيرلنا سلام كابخا إمو سلام كهبلنا محرت كابخا إمو محرت كوردلنا رديئت كادم ما لأخلنا قدس جابير أملخنا كم محرت كم بدلنا يتخيدنا ولدنا يوم باركا قدس كانت كاقر كعبيلنا نعاخا زخون قبرلنا نعاخا زي كون يتهبلنا كل زولدي حبسلنا يودقوا تنسألنا زرحاو قربلنا زطفقوا ملسلنا يوفروا دحن يتولنا زقشد ما دحن ملسلنا أب حمام أب سقاي أب إهنتا دلو أسمعتهم تفلتهم أبي مهلاهم تفلت كنتاتهم لما تفلت أملخ من كلهم بصحيهم أزنانا صنانا تعرف من قصغاورس سميات نساء سمعات هاروي رقات كدن وسرات فتح أبچنك بسببا أما كراز اللو دما مسرف ترلم قدس እግዚአብሔር أملاخنا نبسات عقورتي كوايماتيك ناتنا إيال صقا زعاب ولت ميكائيل جنة نفس كلهم سماتات إرتراني نفس عرفت هبلنا كلهم بحزن زلو دما نصننا عخبخا إموس خاصانا نعلنا كابداق ما يموتن حزن بخاتن صورلنا احنا دمانتهم معالتا ونفان ومزلنا احنا خن قدم منبر ساتهم كم زي مصنا اتزلو نابتم زخودو خيد منبر وتم زخودو كم زي ملسو فليتنا تردينا نزن مهار زلنا قالكا كنا برلو مساخاخن عرقل أملاخنا نسخ حق زنمون بناي دينا قدس رنجل مريم أمالادنات بناي ملاختي ترادعنات بناي نبياتنا هوارياتنا صادقانن سماعتاتن صلوتاي تفلينا كمتنا هواريات زمهر كايوم أب سمايات تنبر ربنا نبلنا نسوع كلنا سمكا يقدس منقصغات مسا فاركان تاب سمايكم دمام دريخون على تنجرانا لما هبلنا احنا نزبر دولنا بدلهم كم تحرقنا لما دلنا نعسانا ندقلنا أطفال احنا ننبر فتنا يتأتونا منقصن حيلن كبر النزل على بنات كائمة أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تعال سلام لك اللي ناخد نقلخ سقاخون نقلخي عدي جابير سوات قويتا سراوي سلام لك له سقاوان السبرفتيخي ركرسهم برغي قوم اللي تتسقى يا بير مساخين قوف السيتي دسي بالكي اتياتنا سريلنا نفتو ودخ يسوس كرسس من انتانا محرت لمن لنا أمين افتحوا ويسرق جنام لكن وداني كرسس خانيك كان سريات يقدم ساسي أبسا ولدو لبركشاتي برهان أنتم أبوي كانت وإيدي كانت رون سارقوا سنات بسمكم كن فتانون صاني رسين سبلوان سماه زيو مهارن كرسس مال عصر تخلت زيو مهارن كرسس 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 كمون بنتك زيتنا مريم مهارن كرسس مال عصر تخلت بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم هنكرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم هنكرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم هنكرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم كرسس بنتك زيتنا مريم هنكرسس صقا قويتانا إيسوس كرسسن ورجيا بها ربون حبرت منفس قدسن أبلع لين أبلع لكلكم أبلع لي أبزز لنا يبطان أصفن دربن كويني ورد كبرن مسجانا أملاخيكم يزيخم يبارخ برخلي تكبر لنا آمين. اللي هو تسمع لنا بثاثنا طمليتي امين امين عليه والله قال هي اسمع لنا زغبركم حزب እግዚአብሔር هذا قدس بيت ክርስቲያን تهوا አገልግሎት ስራሕኩም ግዜኩም ኣዋሃሂድኩም ብጥብዓትን በኣንቃ ኣድዎን ክትከታተል ወዘምሰኹም ተኽሳብ ሰዓት ዝብዳሕነ ሰላም ዓቂቡ ናብ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝረዳእናን ዝደገፈናን እግዚአብሔር ኣምላኽና ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ ከምኡውን ንዝመፅእ ጉባኤና ብድሓነ ሰላም ዓቂቡ ብኸምዚ ክንጋባእ ትረዳእና ክድግፈና ናቱ ቅዱስ ፍቓድ ይኹነልና ሰላም ለይቲ ሰላም ሕደሩ ብሰላም ይራኸበና آمين على وقت مع المبتاتنا دحن حضور حوات كلهم عندهم قرلوسكم يبارك آمين آمين نخلحنا قال هيوتي يسمع لنا سلام ليتي آمين ለዝነበረና ናይ ትምህርቲ ጊዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ሕይወት የስማዓልና ቦታትና ብሩኽ ለይቲ آمين እግዚአብሔር ተመስገነ ይኹን ንኹላህና ቃለ ሕይወት የስማዕ ለና ሰላም ለይቲ قال هيوت يسمع لنا بروح ليت كونت
آمين. نقول لنا قال هيوت يسمع لنا لو عمليتي. آمين. قال هيوت يسمع لنا بروح ليتي. آمين. نقول لنا قال هيوت يسمع لنا سلام ليتي. آمين. الرايك دول يا رزنت حتى نامس وداه. الشي بونا